Donc, la hadith, là, tout ce qu'on a vu, c'est la réaction enzymatique à un seul substrat. يعني, كنا عم نشوف اجمالا لاحظوا كل شيء شفناه هي كانت E plus S بتعطينا E plus B. هلا هذا الشابيت رح نعقد القصص اكثر ورح نروح على الرياكسيون نحن بنسميها مولتي سبسترا. هلا ما رح فينا ناخذ المولتي سبسترا لانه طبعا سي بوكو بلو كومبليكي. رح اون سو كونساكري اسونسيالمون على رياكسيون نحن بنسميها بي بي سبسترا. ورح طبعا نشرح شو يعني بي بي لانه في نوموكلاتور معينه لكل رياكسيون انزيماتيك. هلا اذا بتشوفوا وقت اخذنا نحن الكلاس دانزيم دونك رح نبلش بس حتى اعطي البلان دو كور. رح نبلش الكور بار كومون في لا نوموكلاتور دي رياكسيون مولتيبل اسونسيالمون نحن اون سو كونساكري على رياكسيون بنسميها نحن بي بي. ورح نرجع اون سو كونساكري على تيب دو رياكسيون اللي نحن بنسميهم بي بي سبسترا. وهون رح نشوف تروا تيب دو رياكسيون. رح نشوف دو رياكسيون اللي هن بيفوتوا من ضمن شيء بنسميه نحن سامبل ديبلاسمون. سامبل ديبلاسمون مثل ما كنتم شايفين بيقدر ديفيزي اون دو كاتيجوري الاو هازار والاردوني. طبعا رح نشرح شو وحده كل وحده شو يعني وبعدين رح نرجع نشرح اللي هي دوبل ديبلاسمون واللي بنسميها كمان لها تسميه ثانيه اللي هي بينج بونج واللي اسمها التسميه الثالثه هي انزيم سبستيتويه. دونك اسونسيالمون شابيتر il va se dérouler مثل ما اخذنا بنسمع عنا تيب دينيفيسيون اخذنا كومبيتيتيف نو كومبيتيتيف ان كومبيتيتيف وكل وحده منهم كنا عم ناخذ البروفيل دو لا نوي فيربرغ. نفس الشيء اون فار بور شاك تيب دو ميكانيزم. راح نشوف البروفيل اون لا نوي فيربرغ وراح نشوف كيف بتصير الفارياسيون اون بو ا بارتير دو سيت فارياسيون ديدوير هل هالميكانيزم بيكون سامبل ديبلاسمون اون هازار هل بيكون سامبل ديبلاسمون اوردوني او هل بيكون هو ديبلاسمون اون بينج بونج بور انزيم سبستيتوي. هلا طبعا اخذنا انا وياكم الكلاس دانزيم اذا بتتذكروا يمكن ما في الا الايزوميراز كانت هي سامبل سبسترا يعني كانت السبسترا بيعطيني برودوي اور لا بلوبار دي انزيم اللي هن بالديفيرنت كلاس دانزيم اذا بتتذكروا كانوا عندهم اكثر من سبسترا يعني كل كانوا لهم يا ا بلس بي اتسيتيرا بيعطينا سي بلس دي. دونك الاكزامبل كثير كبير des enzymes qui vont catalyser plusieurs substrats, il y a S1, S2, etc. On va avoir par exemple les protéases, on va avoir les kinases, on va prendre par exemple les oxydoréductases, les ligases, etc. Les enzymes, ce sont des réactions qui vont catalyser des réactions à multisubstrats. اوكي هلا عاده نحن كيف بنسمي لي رياكسيون دونك لاحظوا اذا عندنا ا بيعطينا برودوي اذا عندنا ان سوبسترا ا بيعطينا ان برودوي بي بنسميها اوني اوني يعني عندنا ان سول برودوي ان سول سوبسترا ان سول برودوي اذا عندنا ا بلس بي رح نسميها بي اوني اذا عندنا دو سترا اذا بالكور تبعنا on va se consacrer à la réaction اللي احنا مسميون بي بي pour عندنا دو سوبسترا اي دو برودوي دونك شنو هيك بنسميون دي رياكسيون بي بي. دونك هلا اجوا سموا يعني وقت اللي بدنا نسمي هلا السوبسترا عندنا دو سوبسترا كيف بنسميهم ان فيت؟ قالوا انه نحن بدنا نجي نسمي السوبسترا بار دي لتر اون فا ابلي لي سوبسترا بار دي لتر بنسميهم بار لي لتر ا بي سي دي او اتسيتيرا هلا عاده ما عندنا الا بي سي دي ماكسيموم يعني برودوي اون فا لي ابلي بار بي اذا تلاحظوا عم نسمي بي بنرجع اذا عندنا دو برودوي بنسمي كيو اذا عندنا تروا برودوي بنسميهم بي كيو ار اتسيتيرا. الانزيم هلا مش على طول بيكون عندي فورم وحده من الانزيم دي فوا اون فا افوار بليزيور فورم دو الانزيم هلا بتشوفوا شو قصدي بس شوفوا الميكانيزم قدامكم اون فا افوار ديفيرون تيب ديفيرون فورم بالاحرى دو الانزيم حتى نسميها ايزومير دو الانزيم. بهالحاله بنسمي ديفيرون فورم دو الانزيم بار او اف جي اش هلا عاده نحن رح نشوف الاف اللي هي رح تكون اون فورم موديفي دو الانزيم واللي رح نشوفها بس بالميكانيزم اللي هو بينج بونج داكور. دونك بهيدا الميكانيزم بيكون في عندنا شيء بنسميه ايزوميريزاسيون دو الانزيم او سبستيتيوسيون دو الانزيم حتى بنسميها سي بور سا اون فالابلي انزيم سبستيتوي. هلا شو رح نشوف بالشابتر اليوم؟ اذا انتم عندكم رياكسيون بي بي يعني اذا انا عندي انزيم elle va catalyser le substrat A avec le substrat B pour donner une réaction avec différents produits P plus Q.
طبعا في عدة أسئلة بنقدر نسأل، مين بيقعد قبل على الأنزيم؟ كيل أي سبسترا إل فا سولييي أفون؟ اسكو أ فا سولييي أفون بي أو اسكو أ إي بي فون سولييي أنسومبل أو أ إل فا دونك ونحن طبعا حسب الأورد دو ليزون، إذا في أورد دو ليزون بنسميهم أ إي بي إتسيتيرا. دونك أن سبسترا سوليتيل إي بارتيل أفون كو لو دوزيام سبسترا نو بي سولييي؟ دونك بسأل عن هذا السؤال. طيب بعدين هلا هن بيعملوا ليزون على الانزيم مع بعضهم، يمكن اسكو بيقعدوا فاسون الياتوار، مشان هيك طبعا عندنا الاوازار، اسكو لو سوبستا فون سولي دون مانيير الياتوار، واسكو سا فا سو برودوي دون زين سيكونس سبيسيفيك، اسكو ا بيقعد قبل بي وبعدين بيجي بي بيقعد. مثلا اذا بنحكي على الرياكسيون كاتاليزي بار لا ترانسفيراز، اسكو اول شيء اسكو لو جروب X est transféré directement de A à B lorsque les deux sont liés au site actif de l'enzyme, ou est-ce que la réaction elle va se dérouler par transfert du groupe de la molécule donneuse à un site sur l'enzyme, بعدين بيصير في عندنا transfert du groupe du site enzymatique à la molécule d'accepteur. يعني بمعنى انا هلا بتشوفوا يمكن بالميكانيزم بس حطوا لكم اياه، اذا انا عندي transfert de groupement من A à B، est-ce que le groupement بيعلق على الانزيم وبعدين نرجع بننقله على B، او est-ce que A et B اثنيناتهم رح يكونوا موجودين بالانزيم وبعدين من الانزيم بتنقل الجروبمان اكس دو ا ا بي. دونك هيدي الاشياء كلها بنحاول نحن نجاوبها خلال طبعا اون اتوديون لي سينيتيك. هلا السينيتيك بتشوفوا لحالها منها كافيه، الفو فير دي فوا دي زيتود كومبليمونتير، بس اون فا اسيي ابارتير دي جراف اي دو بروفيل دو لا نيفربرغ دي اسيي دو ريبوندر ا سي تيب دو كيستيون. هلا انا فعليا حاولوا يجاوبوا على هالاسئله. اي ان فيت وقت درسوا هيدي الرياكسيون البي بي اللي عندنا او بلس ا بلس بي بتعطيني او بلس بي بي بلس كيو، اكتشفوا انه عندنا تروا تيب دو ميكانيزم مثل ما قلت لكم. عندنا دي ميكانيزم اللي هن دو بفوتوا بنفس التيب دو ميكانيزم بنسميهم نحن سامبل ديبلاسمون، او في كتب كثير بتسميهم سيكونسيال، دونك ان انجلي بسموهم سيكونشال، ونحن اون فرونسي بنسميهم سامبل ديبلاسمون او نيون سيكونسيال لي زابلي كوم فو فولي. دونك بنسميو نحن دي ميكانيزم ا سامبل ديبلاسمون او سيكونسيال، هلا راح اشرح شو يعني. وهودي اثنيناتهم عندهم نفس المهم راح نشرحوا شو هو، ويل باف اتر ديفيزي ان سوا بنسميهم الياتوار دونك سامبل ديبلاسمون الياتوار، او بنسميه نحن اوازار راندوم اون انجلي بيسموه راندوم، او بيكونوا اوردرد يعني اوردوني، يعني بيكون في عندنا ان سيكونس بيان سبيسيفيك par lequel mien il va lier l'enzyme avant. D'accord? Ou mécanisme à simple déplacement ou séquentiel. Fait qu'on les mécanismes nous nous sommes double déplacement en ping-pong, là on va prendre avec vous, ou quand même appelé enzyme substitué, là vous voyez ce qu'on a fait. OK? Avant de m'affronter dans la cinétique تبع كل واحد, اول شيء je vais expliquer ces mécanismes كل واحد كيف بيصير لحتى déjà تفرقوا فيهم تفرقوا بيناتهم على شال جوست دو ميكانيزم يعني فعليا شو عم بيصير، وبعدين رح نرجع ناخذ اوف اذا بدكم رح ناخذ الديفيرنس دو بوان دو فيو سينيتيك. دونك قلنا نحن انه السامبل ديبلاسمون في بوان كومان بيناتهم، ان كان هو او هازار او الاردوني في ان بوان كومان بيناتهم. لو بوان كومان بيناتهم هو لا فورماسيون دو كومبلكس سنترال. دونك مثل ما كاتبينكم هون انه لي رياكسيون دو تيب سيكونسييل او نحن بنسميهم كمان سامبل ديبلاسمون، دونك هيدي الكلمه احفظوها اثنيناتها بتعني نفس الشيء، سيكونسييل سامبل ديبلاسمون سي لا ميم شوز. اثنيناتهم ليه الاردوني والوازار حطيناهم مع بعض؟ لانه اثنيناتهم ايل فون افوار لا فورماسيون دو كومبلكس انزيم سبسترا 1 افيك لو سبسترا 2، يعني ا و بي بدو يكونوا موجودين بنفس الوقت على الانزيم مع بعضهم. Donc il va avoir un complexe ternaire اللي هو EAB. هلا هو شوي أقعد صراحة، هي ممكن يكون في عندنا complexe avec tous les substrats أو complexe avec tous les produits، بس نحن عم نخدم بهالحالة بس وقت بيكون في عندنا complexe avec tous les substrats. Donc نحن إذا بدكم تحفظوا بتحفظوا إنه les réactions de type séquentiel vont impliquer la présence d'un complexe central ternaire. شو يعني ternaire؟ عندنا ثلاثة composants لهالcomplexe اللي هو عندنا الأنزيم avec le substrat A et avec le substrat B, مثل ما نكون شايفين هون. Donc, بيكون في عندي هالفورماسيون دو سو كومبلكس سنترال كون va appeler complexe ternaire، واللي بيكون essentiellement مثل ما هلا قصة قعد من هيك، هلا نحن بناخذه بس complexe entre l'enzyme et le substrat، بس كمان ça peut être un complexe avec l'enzyme et les produits pour donner ensuite
les enzymes avec les produits. Donc, les complexes EAB et les complexes EPQ, nous avons Samyon, donc, ce sont des complexes centraux. Donc, on peut bien faire les réactions de type séquentiel et au hasard ou l'ordonnée, bien faire le ping-pong, bien des notes, qui est du coup fait un complexe ternaire, le EAB, qui va se former. Or, bien complexe ping-pong, maintenant, on dans les systèmes à double. Le déplacement, un ping-pong, un double déplacement, un enzyme substitué, donc ça peut être un dalaï dans la phase. Il n'existe pas de complexe enzyme avec tous les substrats ou de complexe enzyme avec tous les produits. Il y a des choses qui sont faites, les mécanismes. Donc, on va diviser les mécanismes BB en réaction BB avec la présence d'un complexe central qu'on va appeler simple déplacement, qui vont être divisés en deux sous-divisions, les simples déplacements au hasard et les simples déplacements ordonnés. Les simples déplacements au hasard, je me comprends, S1 peut lier l'enzyme ou S2, Abel. Il y a S1 peut lier Abel, il y a S2 peut lier Abel. Natige Zeta, nous, on va arriver à un complexe ternaire qui va être formé de l'enzyme avec le substrat 1, avec le substrat 2, pour être catalysé et donner ensuite les produits E plus P1 plus P2. L'ordonnée, tu vas mettre le S mot de l'aller, donc il faut dire que là, c'est tout à fait le faire bien. L'ordonnée, oui, là, il confirme des ordres spécifiques de fixation. S1 va se fixer d'abord, ensuite S2, il va se fixer. Mais il confirme un complexe ternaire dans ce cas-là. Donc, là, le point commun, on va toujours arriver à ce complexe ternaire, il est S1, S2, pour ensuite donner les produits, les E plus P1 plus P2. Alors, là, le faire l'assaisonnement, on a une réaction avec double déplacement. On est, la réaction est complètement différente. L'enzyme, elle va lier le substrat S1. Donc, voilà. On va former le complexe ES1. Mais on ne va pas, en fait, entrer la substrat S2 plus tard. Je vais faire l'enzyme. L'enzyme, elle va catalyser le substrat S1 et elle va former le produit P1. Tu prends le groupe 1. Yani, tu vas faire le transfert de chi à chi. Tu vas faire le molécule, tu vas faire le transfert de S1 à S2. Tu vas faire l'enzyme. L'enzyme, elle n'est plus l'enzyme libre. Elle va être l'enzyme qui est modifiée. Elle va avoir quelque chose du substrat 1 qui va être transmis à substrat 2. Donc l'enzyme, elle va être modifiée. Nous avons appelé un mécanisme d'enzyme substitué où vous allez avoir donc, une enzyme, une forme modifiée, elle a moins F, peut-être qu'on s'appelle moins E' quand même, avec P1. P1, il est libéré, l'ordre qui veut dire. P1, il est libéré. L'enzyme modifiée, elle va se retrouver. On est l'enzyme modifiée, c'est elle qui va avoir la capacité de liaison de S2. Yani, le E', il va avoir une autre place à l'S2 pour former E'S2 et donner ensuite E plus P2. Alors, là, vous avez notamment, si vous avez un mécanisme réactionnel, tout le monde a une manière de dériver l'équation, parce que tout le monde a des constantes d'association et de dissociation différentes de l'autre. Et c'est ce qu'on va essayer d'en découler. Comme on a fait avec l'inhibiteur, si vous vous souvenez, on a essayé de faire l'inhibiteur, on a rassemblé ce mécanisme, et de ce mécanisme, on a retourné le dérivé de l'équation, on a retourné à dire qu'est-ce qui va se passer l'effet qu'est-ce qu'on va pouvoir faire au laboratoire. Au laboratoire, on n'a rien. On a pris l'enzyme, on a mis en présence du substrat, on a retourné ce qui va se passer avec la vitesse. On n'a rien d'autre avec l'enzyme qu'on peut faire, on a mis انزيم بلس سبستراتوم ونزيد شيء على التوب لحتى نشوف شو بيتغير بهالبارامتر سينتيك اللي عندنا اياهم اس اس كون va faire essentiellement bikel mécanisme réactionnel pour savoir qu'est-ce qui va comment peut-on zabadkon décrire هالميكانيزم اوكي قبل ما نبلش انا وياكم بالبروفيل سينتيك حاعطيكم des exemples لانه c'est plus facile صراحه وقت الواحد عنده شيء يتخيله قدامه سي بوكو بلو فاسيل دو ميموريزي من انه بس هيك حط لكم جرافات وتحاولوا تفهموها وقت بكون عطيتكم انا الرياكسيون وشرحت لكم عليها وبعدين نحاول نطبق الجراف سي بلو فاسيل لانه عم تتخيلوا انتم الرياكسيون فريمون كيف عم بتصير
du point de vue réactionnel. Donc, أول إكزامبل حطيت لكم إياه هي الإكزامبل دون رياكسيون سيكونسيال أو هازار اللي هي الإكزامبل دو لا كرياتين كيناز. لكن إلا دو سوبسترا كي لا كرياتين داكور أوكي تري بيان. لو برودوي هو شو؟ هو الفوسفوكرياتين بلس أدي بي دونك سيت أون رياكسيون بي بي لأنه عندنا أ بلس بي بيعطيني بي بلس كيو. هلا طبعا نحن أنا وياكم حتى عندنا إكزرسيس تدي عليه. Monophiles, etc. Ils ont vu que ce mécanisme il suit un mécanisme séquentiel au hasard. Donc, on va former un complexe ternaire avec A ou B peuvent lier l'enzyme. Ou c'est ce que nous voyons réellement. Alors, on va parler de cette notation de Cleland. C'est comme nous l'écrivons. Donc, l'enzyme, elle peut fixer, comme vous voyez, soit l'ATP en premier, soit la créatine en premier. Donc, Zahi, elle a fixé l'ATP en premier, donc créatine de Jabet Food, créatine ATP. Vous allez former le complexe ternaire, les Huawei E-créatine ATP. Rahissir fait une formation du complexe enzyme produit, les phosphocréatine ATP, pour donner ensuite l'enzyme avec les produits. Là, tabarn, on est maintenant même dans le chapitre, parce que quand même, finalement, on trouve un ordre. Par quel ordre elle peut libérer les produits. Alors, on a des fois quand même fait ordre spécifique comment peut-elle libérer les produits. Alors, quand même, elle va libérer les produits au hasard, les créatines kinases. Alors, la notation de Cleland, je vous dis, qui finit en actebat ou qui finit en femme. La notation de Cleland, je vous dis, Cleland, en fait, وحتى له نوموكلاتور وقال كيف بنكتبهم وكيف بنفهمهم يعني ان فيت الى كوريلي كل الدوني الموجوده على الرياكسيون بي بي وحطهم من ضمن شيء بنسميه نحن نوتاسيون دو كليناند. دونك لاحظوا انتم كيف بنكتب نوتاسيون دو كليناند. فوز افي لانزيم هي اكريت سو فورم دو لين اوريزونتال لايكوينيه وبتكتب بار اون فلاش les points d'entrée des substrats, une flèche liée taban bitkoun vers le bas la hatta indiquant l'entrée du produit lahso voilà yani bithatoua dans le sens de l'enzyme zabatkoun dans le sens de la ligne vers l'enzyme orientée vers la ligne horizontale de l'enzyme donc lahso enno houni dghri bnefham enno le mécanisme il est au hasard les lanno le point d'entrée des substrats de la créatine ou de l'ATP kanno kel wahda en même temps, ma fille, awal chi ATP, baden créatine. Baden, vous allez écrire l'enzyme avec les substrats. Là, nous le complexe ternaire, dès qu'on écrit enzyme, ou tout entre guillemets, vous allez écrire les substrats, créatine ATP. Dans un équilibre, vous allez avoir l'enzyme, quand même, entre parenthèses, entre parenthèses, vous allez avoir la phosphocréatine et l'ADP. Au bas d'un lâche, on sait que nous avons des produits. Les anneaux, on a tout le connaissant sortant de l'enzyme. Au bout de déjà, on connaît l'enzyme liée sur une ligne horizontale. On a tout le connaissant, on a tout le connaissant. Donc, les notations de Cleland sont souvent préférées pour la simplicité de présentation claire des mécanismes enzymatiques. La réaction, donc la séquence, elle est écrite. On a tout le connaissant de gauche à droite. On a tout le connaissant de gauche à droite. La surface de l'enzyme est désignée par une ligne horizontale. Diverses formes enzymatiques sont distinguées sous cette ligne horizontale, tandis que les complexes centraux, donc les EAB ou EPQ, etc., sont indiqués entre parenthèses. Les flèches verticales vers le bas représentent l'ajout de substrat à cette forme enzymatique. Les flèches lignées dirigées vers le haut, à partir de la surface de l'enzyme, impliquent le produit de dissociation. بدنا نكون هيدي بالنسبة للسيكونسيال او هازار دونك شفنا نحن الرياكسيون تبعت الكرياتين كيناز الاكزامبل دون رياكسيون سيكونسيال اوردوني هي لا لاكتات ديزيدروجيناز دونك فو فويي لا لاكتات ديزيدروجيناز الا كوم سوبسترا اللي هو البيروفات السوبسترا ا مثلا هلا هو منو ا هون دون سوكالا عندكم دو سوبسترا مش احسن من ا بي لهون لتحت بتشوفوا مين الام من البي دونك فوزافي لو بيروفات بلس لو ان ا دي اتش Donc, ça va donner le lactate plus le NAD+. Okay? Donc,
La lactate déshydrogénase, elle catalyse cette réaction. Pyruvate plus NADH, ça va donner le lactate plus NAD plus. Ça, أنا بدي أحاول أعرف شو هو هالتيب de mécanisme de la réaction. Je vais t'aller à la notation de Cleland. OK. Là, on a l'enzyme, donc ligne horizontale, l'enzyme. OK. Le point d'entrée des substrats. Là, le mécanisme il est complètement différent de l'échevené, la créatine kinase. Là, l'ADH, il va rentrer en premier. Donc, il va être le substrat A. Après, le pyruvate, il va rentrer en deuxième. Donc, ça va être le substrat B. ايه اللي مسميون ا بي حسب الليزون تبعتهم. ما فينا نعرف الاوردر دو ليزون الا لما نكون عرفنا الجرافات طبعا. Vous avez donc A qui va lier l'enzyme en premier, pyruvate, il va lier l'enzyme en deuxième. Regardez, vous allez avoir le complexe ternaire qui est le NE-NADH pyruvate, en équilibre طبعا avec les produits lactate NAD+. Après, vous avez sorti du produit le lactate NAD+, et vous allez avoir l'enzyme restitué. طبعا, il ne faut pas oublier qu'à la fin de la catalyse, à tour l'enzyme, elle va se retrouver sous sa forme initiale. هذه النهاء أو الطريق. الدبل ديبلاسمون او البينج بونج لاحظوا انه بيفرق جذريا نهائيا عن السامبل ديبلاسمون. سامبل ديبلاسمون كان الكرياتين كيناز على طول عندنا لو كومبلكس ترنير افيك لو سوبسترا لي سوبسترا بالاحرى نفس الشيء بالكرياتين كيناز او باللاكتات ديزيدروجيناز اون ا توجور سيت فورماسيون دو كومبلكس سنترال بينما بالدبل ديبلاسمون ما عندنا هالفورماسيون دو كومبلكس سنترال. كاس كي سباس ان فات دون سو كالا؟ ريغاردي بالنسبه للاسبارتات امينو ترانسفيراز سيت انزيم الكاتاليز دونك عندنا اسبارتات بلس الفا كيتو جلوتارات. كاس كي سباس دونك ريغاردي هالجروبمون امين دو الاسبارتات الى ترانسفيري سور الفا دونك انتو اخذتوا الاسيد اميني بكره بتاخذون اكثر هذه الرياكسيون بتاخذوها ببيوشيمي ميتابوليك الالفا كيتو جلوتارات وقتها بيربح امين بيصير الاسيد اميني اللي هو الجلوتامات الاسبرتات بس يخسر الامين بيصير هو اسمه اوكزالو اسيتات. دونك هون شو بيميز لكان الدوبل ديبلاسمون عن السامبل ديبلاسمون؟ ريغاردي كيف بتصير الرياكسيون. Vous avez l'enzyme, donc le point d'entrée où il y a l'aspartate. Donc l'aspartate, il va se fixer en premier. L'enzyme, elle va former l'azo. L'enzyme, elle ne va pas attendre à ce que l'alpha-ketoglutarate va rentrer pour former le complexe ternaire aspartate-alpha-ketoglutarate. Là, vous savez qu'on a l'enzyme, il faut l'aspartate. Vous allez avoir l'enzyme qui lie l'aspartate. بتشلحو le groupement amine. Et donc, elle va former ENH3 oxaloacétate. Et qu'est-ce qu'elle va faire? Elle va libérer l'oxaloacétate et elle va garder le groupement amine avant que l'alpha-kétoglutarate ne lie. Là, l'enzyme va être à l'NH3. Ou bien, vous voyez, on va avoir une forme modifiée de l'enzyme, différente de l'enzyme. Mais je n'ai pas mis un mécanisme à enzyme substitué. لانه لاحظوا انه لو بوان دونتري دو الالفا كيتوغلوتارات راح يكون افيك لانزيم موديفيي افيك لا فورم موديفيي دو لانزيم اي نون با افيك لانزيم اللي هي ليبر يعني الاوكزالو الفا كيتوغلوتارات اي نو با بوفوار ليي كو لانزيم سوبستيتوي دونك دون سو كالا افيك الفا غلوتارات هون الانزيم عندها الجروبمون امين تيجي ترجع بتنقله للالفا غلوتارات بيصير هو بيتحول لجلوتامات ensuite elle va libérer le glutamate. Donc là, on a un ordre précis d'entrée du substrat, transformation du substrat en produit, libération du premier produit, forme modifiée de l'enzyme, entrée du deuxième substrat pour ensuite libérer le produit. OK, donc dans le mécanisme, on va avoir une forme altérée de l'enzyme, on ne va pas avoir la formation d'un complexe central. تجوا بتقولوا لي طيب اذا هلا اكسبيريمنتالمون دكتور نحن بدنا نفرق بين هالديفرون تيب دو ميكانيزم اللي هن سامبل ديبلاسمون حد بيفوتوا يا واحد او الاب او البي نيمبورت بوف سي فيكسي لانزيم اوردوني او الاب او البي بوف سي فيكسي لانزيم سامبل ديبلاسمون يعني ا بدهم يعملوا كومبلكس سنترال او ا بي كيف انا بدي اقدر افرق بين الاوازار الاردوني والبينج بونج طبعا نحن اكسبيريمنتالمون او لابوراتوار Qu'est-ce qu'on peut faire?
مثل ما عم بقول لكم يعني كل الشابترات هون خاصة يعني الانيبيسيون والبيسوبسترا بيشبهوا بعضهم، لأنه نحن ما عندنا ولا طريقة ندرس هالميكانيزم إلا نجي ناخذ الانزيم نحطها بالسبسترا ونطلع على الافيه على شو؟ على هالبروفيل دو جراف دو لانيفربرغ. مشان هيك انا قلت لكم يمكن لانيفربرغ رح يصير اساس كل شغلنا بلوتار، لانه كل شيء بنشتغله هو عندنا لانيفربرغ. شوفوا لي شو عم بيتغير بالبونت، شو عم بيتغير بالانترسكسيون دي زاكس، وسي سكون فا ان فيت اسيي دو تروفي دون شاك ميكانيزم لحتى نحدد كل ميكانيزم شو هو. سي سا ان كان بالانيبيسيون ولا كان بدو بالسبسترا سي اكزاكتومون لا ميم شوز. دونك le mécanisme cinétique peut être prédit à partir des effets de divers composés sur نحن la pente. مشان هيك صراحة بكل شيء بالان نيفربرغ أهم شيء نحن نطلع على البونت ونطلع على الانترسبسيون دي زاكس. اوكي الانترسبسيون دي ريسيبروك، شو عندنا انترسبسيون على الاكس ديزيك، شو عندنا انترسبسيون على الاكس ديزيك. بتقولوا لي ليه دكتور؟ بقول لكم انه هودي نحن جرافيكمون فينا نعمله ديترميناسيون، وهودي هن منهم رح نطلع لي بارامتر سينيتيك. اوكي بور ان سوبسترا دوني فاريابل à partir d'un graphe de représentation double réciproque, double inverse de Lanniverberg. Donc, comprendre pourquoi les profils de graphes sont observés pour un mécanisme donné aidera à la prédiction des modèles pour d'autres mécanismes. Donc, nous allons mettre l'enzyme avec substrat A et nous allons voir ce qui est Lanniverberg. Donc, on va faire 1 sur V égale F de 1 sur S. Okay? Ils doivent être mesurés pour voir comment ils sont affectés par les concentrations de divers composés. Alors, nous avons fait un exemple, par exemple, nous avons fait une réaction B, yani A ou B. Nous avons fait un enzyme avec A. L'A est sur l'axe des X, ça va changer. OK, donc l'A est, si vous avez un peu de temps, comme nous avons vu l'inhibiteur, l'A va être sur l'axe des X, et B va être كأنها هي مثل الانيبيتور، يعني الا بتكون فاريابل والبي بتكون كونستانت بتكون فيكس، بس نحن عم نغير كمان البي لحتى يكون في عندنا البروفيل دو لانيفربرغ اللي عندنا الفي ماكس ابارنت. هلا بتفهموا اكثر طبعا بس تشوفوا الجرافات، بس هيدا مش بس الطريقه الوحيده نحن لنعرف فريمون السينيتيك. فينا اوقات نحط اون بريزونس دو برودوي، هلا نحن رح نشوف بهذا الشابيتر بس الافيه لهالفارياسيون اون بريزونس دو ا variable B constante ou نقلبون B variable A constante. هلا بتشو تفهموا اكثر لانه في كثير ديابويات عليهم. اوكي دونك بنغيرهم بس وبنعتبر انه ما في عندنا برودوي، بس كمان في كتب مثلا بحطوا برودوي بحطوا دي سوبسترا انالوج، وراح نشوف في اكزرسيس دي وحيد بس بنحط دي انالوج دو سوبسترا او دي سوبسترا الترناتيف. فينا نحط كمان دي انيبيتور اللي هن ممكن يكونوا انالوج دو سوبسترا. فينا نحط دي برودوي. هلا نحن بهذا الشابتر ما رح نشوف اكزامبل الا دي سوبسترا فاريابل دي سوبسترا نو فاريابل، هلا نشرحها اكثر ونوضحها اكثر بكثير حتى تفهموا شو قصدنا فيها. وفي تي دي طبعا انا مش جولي با بوكو انكلو ما حطيته بالكور، وقتها نعمل الاكزرسيس تي دي رح نشرح لانه بصير اوضح في عندنا ميكانيزم وفي عندنا الافي دي انيبيتور. بنشرح لكم اياها بالتي دي ساعتها الافي دي انيبيتور. في عنا أكثر من طريقة نحن نكتشف الميكانيزم إذا هو سامبل ديبلاسمون أو هازار، إذا هو أردوني أو إذا هو بينج بونج. دونك نحن إسانسيالمون بدنا ننزل على لابوراتوار نعمل دي ميزور سينيتيك افيك دي رياكسيون دو بيس سوبسترا سون افكتوي أون ميزوران دونك لي فيتيس دو رياكسيون إنيسيال أون بريزونس. شو بنعمل؟ مثل عم تتخيلوا وقت عملنا نحن أنا وياكم الإنيبيتور، الأ كانت فيكس من تحت على الأكس. دونك الا هي اللي عم تتغير على الاكس من تحت، دونك عم نعمل 1 سور في ايجال اف دو 1 سور كونسنتراسيون دو ا، يعني الا هي عم تتغير ونحن عم نحط بي. بي يعني كانه مثل ما كنت بتذكروا عم نحط كانه عندنا بي بالانيبيتور اي اون فا مانتينير لو سوبسترا بي كونستان. دونك هون بهالحاله ا فا ريبريزونتي لو سوبسترا فاريابل والبي هو الفيكس، نعتبرها فيكس بهالحاله لانه على الاكس ديز اكس. هلا بتشوفوا الصوره على الاكس دي زيكس فوز لي فير فاريي لو سوبسترا اللي هو راح يكون فاريابل، والسوبسترا اللي مثل كيف سو كومبورتي مثل البروفيل انيبيتور وقت شفناه هون انا وياكم رح نعتبره هو كونستان. مثل ما عملنا للانيبيتور طبعا رح نطلع دي، بتذكروا الانيبيتور كان عندنا دي في ماكس ابارنت دي كي ام ابارنت، نفس الشيء هون رح يكون عندنا دي في ماكس ابارنت دي كي ام ابارنت للآ en présence de différentes concentrations de B ou نقلب السيستم. يعني كل مره مشان هيك هذا النوع من الاكسرسيسات شوي دقيقين لانه كل مره راح تحطوا
différentes concentrations de A, vous allez calculer la vitesse avec des concentrations de B fixes. ترجعوا على الأكس بتحطوا different concentrations de B, vous allez mettre en présence de different concentrations de A et وبتطلعوا V max apparent de A et de B. طبعا هذه الأفكار كلها راح ترجع توضحها كتير كتير بس أنا بلشت فيهم لحتى تعرفوا أنتم تتابعوا معي وتكونوا تتذكروا نحن كان بالانيبيتور كنا نحط السبس لفوق ونغير الكونسنتراسيون داز انيبيتور ونطلع شو عم بيصير بكاس نفس الشيء هون رح نعمل طبعا بس اقعد كثير هون عن الـ عن الانيبيتور لانه عندي ديزيكواسيون دو فيتاس كيف تيب دو ميكانيزم دونك vous allez faire changer donc هي حتكون سبستراتا فاريابل و on va aller mettre différentes concentrations de B يعني بقلب التوب انتوا راح تجي تعملوا سينيتيك دو ميكانيزم تكون راح تغيروا B كونسنتراسيون فيكس معينه وراح تطلعوا شو عم بيصير بهال البروفيل بلا نيفر بيرغ اوكي دونك هلا رح نحن نعتبر انه الفي ماكس ريال طبعا نحن ايمتى بنكون هي عندنا في ماكس اذا بتتذكروا قلنا في ماكس lorsque a lorsque le substrat tend vers l'infini هلا نحن الفي ماكس الريال الحقيقي هي وقت الا والبي اثنيناتهم الفون توندر فير لانفيني بس حسب الكا اوقات يمكن اوصل لها قبل لانه بون دي فوا جي دي كا اوقات الفي ماكس اذا الانترسكسيون على الاكس دي زيغريك ما تغيرت اتسترا دونك بس نحن هي والفون توندر فير لانفيني طبعا بكل كا يمكن رح نلاقيها بمنطقه مختلفه عن الثانيه لانه حسب الميكانيزم اون كيستيون الكائن دو ا معتبره هي الكونسيدي على طول طبعا بتتذكروا نحن كنا نقول انترسكسيون افيك لاكس دي زيغريغ ريبريزونت دونك في ماكس اللي هي رح تكون ريال هذه الفي ماكس اللي هي ريال انترسكسيون افيك لاكس دي زيغريغ ريبريزونت شو ريبريزونت الكونستانت دو ميكاييلس بالنسبه للميكانيزم اللي احنا عم نشوفه دونك هيدي ما تنسوها ما تنسوا انه الفي ماكس ريال هي وقت الكونسنتراسيون دو ا فاتوندر فير لانفيني بور في ماكس دو ا اي بي طبعا تون فير لانفيني بهالحاله بس ببعض الحالات يمكن نلاقيها قبل هلا بتفهموا قصدي بس تشوفوا البروفيل دي جراف الكي ام كونسنت ميكاييلس ما تنسوا انه هي وقتها بنكون نحن في عندنا الانترسكسيون على الاكس دي زيغريغ وقت الاكتيفيتي دو باردون الانترسكسيون افيك لاكس دي زيكس وقتها بيكون في عندي لا مواتيه دو لاكتيفيتي اللي هي بنعتبرها ماكسيمال داكور هلا بتفهموا شو قصدي لانه راح تشوفوا كل البروفيل وراح نحكي عن كل بروفيل لحاله دونك مثل ما شفنا بالاسبي دو لاينويفر بيرغ بور لينيبيسيون راح نكون عندنا كمان اسبي دو لاينويفر بيرغ بور لي بور سي تيب دو ميكانيزم كمان كي سبيسيفيك يا بتتغير الكا ام دونك راح يكون عندي كا ام ابارنت مختلفه في ماكس بيكون كونستان لاحظوا البروفيل لاينويفر بيرغ بيكون في عندنا انترسكسيون سور لاكس دي زيغريغ ديفيرنت كا ام يا بيكون عندي نفس الـ KM different V max دونك شو عم بعمل هون بليز على طول انتبهوا شو عندنا على الاكس دي زيكس شو عندنا على الاكس دي زيغريغ دونك هون B variable A constant اوكي دونك هون A سير V max رح يكون constant هون KM constant لانه بينطلقوا من نفس الـ point على الاكس دي زيكس different V max وممكن يكون الـ constant مثل ما حال شفنا بحالة الانيبيس وان كومبيتيتيف لا بيكون في عندي دروات باراليل هلا رح اجي انا وياكم نشوف كل ميكانيزم اي كبر من كل بروفيل شو هو الاسبي تبعه وليه بنشوف هيدا طبعا سافا ديبوند دو لا ديريفي مثل ما عملنا للانيبيتور اون فا ديريفي لي رياكسيون ليكواسيون باردون دو لا رياكسيون نفس الشيء رح نعمل بس بدي اقول لكم شغله انه دي فوا انزيم دوني هلا رح تشوفوها كمان بالشرح يعني بكل ميكانيزم مش ضروري الأ والبي يكون عندهم نفس البروفيل يعني اذا غيرنا ا ان فونكسيون دونك ا كانت فاريابل وبي كونستانت يمكن تشوفوا هذا التيب دو ميكانيزم وقتها بتحطوا بي كونستانت ا فاريابل يمكن تشوفوا هذا التيب دو ميكانيزم وهيدا كمان رح يقدر يدلكم اي نوع من الميكانيزم هو يا وازار يا اوردوني يا بينج بونج دونك بور انزيم دوني
les courbes 1 sur V égale F1 sur concentration de A et 1 sur V égale F1 sur concentration de B peuvent être différentes. Voilà, quel chagrin je vais avoir? راح ناخذ كل ميكانيزم نعرف نعمل ديريفي مثل ما عملنا للانيبيتور للايكواسيون دو ميكايليس مندل لان حنا ناخذها سو فورم دو في زيرو ايغال في ماكس ابارونت كو ملتيبلي لا كونسنتراسيون دو سوبستري اللي هو فاريابل راح نحطه على الاكس دي اكس سور ك ام بلس كونسنتراسيون دو ا اللي هي كمان راح نحطها دونك فوالا ا راح تكون على الاكس دي اكس ونكيف راح تكون الإفي دو بي على A والإنفرس نقلبهم كمان شو راح تكون الإفي دو بي كل مرة منطلع الإكواسيون منشوف وطبعا بس نحن نطلع الإكواسيون نفهم شو عم بيصير مثل ما عملنا للإنيبيتور ومنروح منطلع على الجراف شو عندي على الانترسكسيون دي زاكس دي زيكس شو عندي على الانترسكسيون على الأكس دي زيكس Et de cet aspect de A et de B, en faisant varier les formes de mécanisme. Alors, il y a une chose qui est en train de se faire. Alors, nous avons dit que nous avons pris un dérivé de l'équation de Michaelis-Menten. Nous avons pris un dérivé de l'équation الشهيرة اللي بنقي التنقيط قلنا في عنا اثنين كومبارتيمون واحد عم بنقي التنقيط يعني شو يعني الكادو يعني الانزيم بالاتاب دو كاتاليز اللي تري ليميتي في عنا الاتاب دو كاتاليز اللي تري ليميتانت هذه سميناها الاتاب دو كازي اكليبر تبع ميكايلس ميكايلس اعتبر انه الانزيم عندها مشكله بالاتاب دو كاتاليز الاتاب دو كاتاليز اللي هي كادو كثير بطيئه الانزيم فيها وبالتالي انا جو بو نيجليجي هيدي الاتاب لا شو عم بيصير بالاسوسياسيون دو لانزيم افيك لو سوبسترا دونك مشان هيك انا بقدر اقول انه الكي ام هي كام وان سور كام اوكي دونك هيدي الايبوتيز دو كازي اكليبر بينما بالايبوتيز دو الايبوتيز تبعت الاتا ستاسيونير اذا بتتذكروا تبع هالدين اجا هالدين قال لا مش كل الانزيمات بطيئين اوكي في انزيمات ما فيك تعتبرهم انه الكا دو اللي نيجليجابل مثل ما بتتذكروا في عندنا دي انزيم الانيدراز كربونيك والاسيتيل كوليمستراز هودي دي انزيم اون اون سكوند بيعملوا ايز اريف على ليميت دو لا ديفوزيون هودي الانزيم ما فيكم تجوا تعملون باتا دو كازي اكليبر هودي الانزيم بس كون تعملوا ديريفي للايكواسيون ما فيكم تقولوا ان ك2 بوتيتر نيجليجي دوفون لو تيرم ك1 سور ما بتقدروا تعملوا هالشيء دونك حسب الانزيم الانزيم اون بو لي تريتي على اتا دو كازي اكليبر في انزيم اون بو با لي تريتي على اتا دو كازي اكليبر لانه هن بطبيعه الحال دو تبعتهم عاليه ما فيكم تقولوا انه كادو نيجليجابل بارابور ا كام وان ا كان دونك فيني امشي انا بالديريفي للايكواسيون دونك هيك اجمالا بنحاول نحن نعمل ديريفي للميكانيزم سواء اون برونون ان كونسيدراسيون انه الاتاب de catalyse elle est limitante on peut négliger K2 par rapport à K-1 et K1 et du coup on considère le système où en équilibre ou on peut pas négliger K2 dans ce cas-là on considère K2 mal non négligeable mais tarim de dériver l'équation de Fogota. Hala hala هي فعليا الابروش دو كازي اكليبر تعتمد اكثر شيء خاصه للسيكونسييل او هازار لانه للايتا ستاسيونير للسيك هزار إذا بدنا نجي نعمل ديريفي للإكواسيون ونحدد قلبها راح تكون شيء معقد كتير وغير عن هيك الأسبي للجراف دو لا نيفربرغ إلي تري كومبليكي دونك دوكو نحن بالشابيتر تبعنا راح نعمل ديريفي أون سو بازون أونيكمون على الهيبوتيز دو كازي إكليبر يعني شو؟ يعني تقريبا عم نعتبر كادو نيجليجابل بالنسبة للكا موا 1 سور كا 1 إي أون فيت أون فا كونسيديري كو لو سيستيم إلي أبارامون بلوز أو موا أون إكليبر ترموديناميك فنعتبر انه في عندنا اكيليبر وهالاكيليبر هيدا اللي بخلينا نطلع الديريفي للايكواسيون هلا السيكونسيال اوردوني رح تشوفوا انه بما انه عندي اوردر فيكساسيون بيان بريسي فيني فوت الكادو بقلب الكالكول تبعتي او فيني ما فوتها حسب الانزيم طبعا الانزيم اللي هي بتكون بطيئه بالكاتاليز بهالحاله بنحطها بالاتا دو كازي اكيليبر الانزيم اللي لا ما نحن مضطرين نفوت الكادو بقلبها دونك دون سو كالا بنعملها كانها هي اتا ستاسيونير وبكل الاحوال اصلا من الديريفي من الكوربات رح تشوف دغري فينا نعرف انه هذه الانزيم هي بتشتغل بال ديكيليبر رابيد دونك دوكو يعني كادو نيجليجابل بارابور او تيرم او فينا نقول انه هذه الانزيم يمكن تكون ستاسيونير
لانه سريع ليتاب دو كاتاليز تبعها. دونك فوالا رح نطلع، لكن الاوهازا رح نطلع بس بالايبوتيز دو كازي اكليبر. بالاردني رح نطلع الكازي اكليبر والستاسيونير. بالبينج بونغ اون فا جوست لو تريت على تا ستاسيونير. دونك فوالا حنبلش انا وياكم بالميكانيزم اللي هو سامبل ديبلاسمون اوهازار. دونك سامبل ديبلاسمون اوهازار شو قلنا انا وياكم؟ قلنا انه vous avez l'enzyme, soit le substrat A va pouvoir fixer l'enzyme, soit le substrat B. OK? Donc voilà. Donc deux substrats A et B, بس اكدوا لي بليز انه عم بينوا ديابوير، لانه هون في كثير حكي بالديابو. اكدوا لي انه وقت اللي عم بنقل على ديابو وبلش الديابو جديد عم بيني معكم. Oui, docteur, on peut y aller. OK, très bien. OK. Donc, deux substrats A et B, comme vous voyez, ils vont se fixer d'une manière aléatoire sur l'enzyme libre. Donc, ma fiane des fixations privilégiées de A et de B. OK. A va se fixer sur l'enzyme E avec une constante d'association, de dissociation, rassemblée à KA. B va se fixer sur l'enzyme libre avec une constante de dissociation, rassemblée à KB. هون اوريدي رح فرق لكم اياهم انا لدو تيب دو ميكانيزم. يعني بقلب السامبل ديبلاسمون او هازار عندي دو تيب دو ميكانيزم. عندي ان ميكانيزم رح سميه ديبوندونت. اوكي، لاسوسياسيون دو ا اي دو بي ا لانزيم ديبون لان دو لوتر. دونك لاسوسياسيون دو سوبسترا ا افيك لو سوبسترا بي فا ديبون لان دو لوتر. اوكي، دونك بهالحاله الكا دو ا، لا لاحظوا بس انتبهوني على شغله هون. الكا دو ا هي الكونستانت دو ديسوسياسيون دو كومبلكس او ا. الكا بريم ا هي الكونستانت دو ديسوسياسيون دو كومبلكس او ا بي. اوكي، يعني لاحظوا هون ال فالي لانزيم ليبر، هون ا ال فالي لانزيم ديجا لي ا بي. اوكي، دونك الكا ا هي او بلس ا بتعطيني او ا. الكابريم انا راح اسميها هون كابريم ا، اذا ما زبطت لكم اياها بالديابويات الثانيه، واللي هي ان فيت الي افكتي بار ان فاكتور الفا كي ديبون دو لا بريزونس دو بي دون لو دون لا رياكسيون. اوكي، دونك او بلس ا ال فا نو دوني كا ا بور دوني او ا. ال بو فيكسي سوا او سوا E déjà lié à... OK, donc on a deux constantes de dissociation, K2A et Ficontsamoa K'A en Ficontsamoa alpha K. OK, donc c'est, ça va être la même chose. E plus B plus A, t'atteigne K'A et va donner EAB. Binaf Satari-A, E plus B va lier donc l'enzyme pour former le complexe EB, la constante est constante de dissociation KB. EA plus B, t'atteigne EAB. La constante de dissociation, elle est affectée par le même facteur alpha. L'alpha, vous êtes tout le monde dans ce cas-là. OK. Et donc, K de B, elle est affectée par le même facteur, elle est alpha dans ce cas-là. Donc, EA plus B, t'atteigne EAB. Une fois le complexe ternaire, il est formé. Donc, dans ce cas-là, vous allez avoir la constante de catalyse pour former E plus B plus Q. Donc, quand on va la traiter à l'état de quasi-équilibre, رح نعتبر انه هيدي نيجليجابل بالكالكول تبعنا، يعني ما رح نفوتها بالكالكول تبعنا بار رابور على فورماسيون دو كومبلكس اللي هو هون بيكون ان اكيليبر ترموديناميك. دونك دون فينا نقول انه وقت بيكون في عندي في ميكانيزم سامبل ديبلاسمون او هازار، اون فا افوار ان فيكساسيون ديبوندونت، لاسوسياسيون دو ا اي دو بي على انزيم ديبون لون دو لوتر. مثل ما نكون شايفين انه كا ا elle est affectée lorsque B est présent dans le milieu par le facteur alpha, donc KA bâtir K'A. Ou B, il affecte, donc KB, elle est affectée par la présence de A dans le milieu et elle va devenir K'B, ou les deux sont affectés par le même facteur, et les est alpha, donc alpha ou Z. Donc KA et KB, dans le mécanisme, ils sont affectés par un même facteur, les est alpha. KA بتصير K'A وKB بتصير K'B. هلا انا ليه غيرت تسميتهم لKA K' لحتى اهون تحفظوا الايكواسيون اذا عندكم K' مش انه عندكم الفا KA. دونك لا فيكساسيون دو لان دي دو سوبسترا موديفي لا كونستانت ديكيليبر دو ديسوسياسيون دو لوتر سوبسترا دو لانزيم ليبر دان فاكتور الفا اي سيرون نومي K'A و K'B ريسبكتيفمون.
بس في عندنا كا تاني رح نشوفه، يعني نحن رح نجي نقسم هلا السامبل ديبلاسمون او هازار لا ديبوندونت، وقت الكا ا ديفيرونت دو كا بريم ا، وقت الكا بي ديفيرونت دو كا بريم بي، وانديبوندونت وقت الكا ا بتساوي كا بريم ا والكا بي بتساوي كا بريم بي. يعني بمعنى تاني ابليي لانزيم ليبر اي لانزيم كومبلكسي افيك بي اي دو لا ميم افيك لا ميم افينيتي، هيدي معناتها وقت اللي بنقول نحن كا دو ا ايجال كا بريم ا وكا دو بي ايجال كا بريم بي، يعني لا ليزون دو ا لانزيم اي انديبوندونت دو بي دون سو كالا، مش هيك بنسميها نحن انديبوندونت. اوكي دونك لاسوسياسيون دو ا دي دو بي الانزيم اي انديبوندونت. لاحظوا انه اهم ايتاب لإلي بس بدي احفظ اي شيء بالانزيمولوجي هي ان يكون حافظه هالاورجانيزاسيون دو ميكانيزم رياكسيونيل، انه حطيته قدامي فيني طلع كل شيء، فيني حتى اي ايبوتيز حاطين لي اياها بكيو سي ام ونيمبورت من انا عم بطلع عليه ونشوف كيف كل شغله عم تتغير بقدر اجاوب على الاسئله. دونك رح نجي نعمل انا وياكم هلا ديريفي للايكواسيون دو فيتيس لهيدا الميكانيزم. دونك E plus A بتعطيني K A دونك E A، E plus B plus A بتعطيني K prime A اللي هي زيتا ألفا K A اللي هي E A B، E plus B بتعطيني K B E B etc. أوكي نرجع مثل ما قلت لكم أول شغلة بتعملوها بالأنزيمولوجي بتجوا بتكتبوا كل كونستانت إيه موجودة عندكم هون، شو التيرم اللي هن ابليكي الكونستانت دو الكونسنتراسيون اللي هن ابليكي بالايكواسيون دو لا كونستانت. Donc K de A égale E par concentration de A sur EA, K de B égale E par concentration de B sur EB, le K prime A, donc dans ce cas-là, il est EB, donc A, elle va lier l'enzyme déjà complexée AB sur EAB, K prime B égale EA par B sur EAB. Please, maintenant, sous les noms, K prime A ou K prime B, K prime A, il est alpha KA, ou K prime B, il est alpha KB, yani KA, elle est modifiée, KA, elle est modifiée par un facteur alpha lorsque B est présent. دونك هلا فينا نعتبر نحن بالاتا دو ديكيليبر ثيرموديناميك كا ا بار كابريم بي، كا ا هي كا ا، كابريم بي هي الفا كا بي، دونك كا ا بار كا بي هي بتصير الفا كا ا كا بي، وهيدي بتصير كمان الفا كا ا كا بي. دونك فينا نعتبر انه الكومبلكس او ا بي دون ان ايكيل دون ان اتا ديكيليبر ثيرموديناميك كا ا بار كابريم بي ايغال كا بي بار كابريم ا. دونك هذه بس انتر بارونتيز. طب كيف بدنا نعمل ديريفي للايكواسيون؟ بتتذكروا شو قلنا؟ نفس الشيء كيف سابليكي اللي شفناه بكل الشابتر انيبيتور رح نشوفه هلا بكل الشابترات، هن ذاتهم ديريفي للايكواسيون. بتتذكروا قلنا بدنا كل الاسباس الفورم دو لانزيم. مين يقدر يقول لي شو هن الاسباس اللي فورم دو لانزيم كون بو روتروفي دون سو ميكانيزم رياكسيون؟ كي بو مو دير؟ Quelles sont les espèces qu'on peut retrouver dans ce mécanisme réactionnel, les espèces et les formes de l'enzyme? L'enzyme EA, EB, EAB ou l'enzyme. Très bien. Voilà, tout à fait. Donc, on a l'enzyme libre, on a le complexe EA, on a le complexe EB, on a le EAB. Donc, nous, la loi de conservation de l'enzyme, c'est E total égale E plus EA plus EB plus EAB. Alors, nous, évidemment, à tout le monde, les conditions où l'A est en excès par rapport à l'enzyme, l'enzyme catalyseur, donc elle est en trace. Et du coup, fini, je peux négliger EA devant A ou EAB devant A. Donc, à chaque moment, concentration de A, B, L, B, réaction, il y a A total. Même si c'est pour B, il y a concentration de B. Comme je vous l'ai dit au début, nous savons tout ce que nous faisons, nous faisons le dérivé, c'est quand on considère le P négligeable. Yani, les produits dans la réaction sont négligeables par rapport à la concentration initiale du produit, du substrat. Et c'est une des hypothèses de Michaelis-Menten. وقت دلقنا بميكاليس مانتن تتذكروا قلنا انه نحن بنشتغل باول بارتي من الرياكسيون بور ديتيرميني لي فيتاس انيسيال وبيكونوا دون سو كالا لي برودوي سون نيجليجابل دونك بي اي كيو سون نيجليجابل. دونك نفس الشيء مثل ما عملنا للانيبيتور ديريفاسيون لازم نحط ليكواسيون دو لوا دو كونسيرفاسيون دو لانزيم اللي هي او زيرو ايغال او بلس او ا بلس او بي بلس او ا بي، بدنا نطلع الاو ان فونكسيون دو او ا بي، بدنا نطلع او ا ان فونكسيون دو او ا بي والاو بي ان فونكسيون دو او ا بي ونحطهم بالايكواسيون ونطلع نعمل ديريفي للايكواسيون. دونك فوالا كيف فينا نطلع او ا ان فونكسيون دو ا بي، فينا نطلع من الكابريم بي، كيف فينا نطلع او بي ان فونكسيون دو ا بي بنطلع من الكابريم ا. دونك فوالا بتطلعون بتحطوا او ا ايغال او ا بي بار كابريم بي سور بي، او بي ايغال او ا بي بار كابريم ا سور ا.
اوكي. وهون انتبهوا وقت عم تكتبوا انتم ما تقلبوا كابريم ا وكابريم بي. كابريم بي هي لا ليزون سور لو كومبلكس ديجا فورمي بار او ا، الكابريم ا هي ليزون ديجا فورمي، هي ليزون دو ا سور لو كومبلكس ديجا فورمي او بي. فوالا منطلع هود الرياكسيونات. انا بدكم انتم ترجعوا البيت على مهلكم تشوفون كلهم سافا نفس الطريقه اللي اشتغلنا فيها الانيبيتور عم نشتغل فيها هود كل الرياكسيون. دونك هلا بور اكسبريمي لا كونسنتراسيون دو او ان فونكسيون دو سيل دو كومبلكس برودكتيف او ا بي، في عندنا طريقتين، يا بالتلوى ا بارتير دو كا بي او بالتلوى ا بارتير دو كا ال بدكم اياه. لي دو فون ابوتير على ميم فورمول اللي هي E égale EAB que multiplie K prime B sur B, KA sur A, A prime A sur A, KB sur B. Parce que maintenant, nous, K prime B ou K prime A, il y a le même terme, parce que K prime B est alpha KB ou K prime A est alpha KA. Et du coup, vous allez voir que nous allons revenir à la même chose, qui est alpha KA KB, alpha KA KB. Donc, on va revenir essentiellement à la même expression. من الاكيليبر E plus A E A ومن الاكيليبر E plus B E B. سوف يكون exactement la même formule. دونك هلا نحن شو بدنا؟ بتتذكروا انه لا فيتاس هي شو؟ لا فيتاس ايجال K2 بار E A B. دونك essentiellement نحن بدنا نطلع الايكواسيون دو لا فيتاس ان فونكسيون شو؟ دو E A B. دونك E A B دونك E0 الايكواسيون اذا بتتذكروا الوا دو كونسيرفاسيون دو لانزيم نجم نحط كل وحده بالترم تبعها اتسيترا. بتقولوا E0 ايجال كونسنتراسيون دو E A B 1 plus K prime A sur A plus K prime de B sur B plus K prime A K B sur A concentration de A que multiplie concentration de B. Donc soit concentration de A E A B égale E total sur 1 plus ça dépend comme tu as besoin 1 plus K prime A sur A plus K prime B sur B plus K prime A par K B sur A par B. Ou لاحظوا انه نحن فينا هيدي نكتبها inverse ليه؟ لانه مثل ما عم قلكم ك بريم ا هي الفا كا ا وك بي ك بريم بي هي الفا كا بي. دونك ك بريم ا ك بي ايغال ك ك كا ا ك بريم بي هي لانه نحن اون ملتيبلي اشاك فوا بار لو تيرم الفا. هلا دونك اذا نحن اون ملتيبلي لي دو تيرم بار ايغاليتي اللي هي ك 4 لانه نحن فينا لا فيتيس اي بويسكو في ماكس ايغال ك 4 ك ملتيبلي او دونك تطلع معنا ليكواسيون دو لا فيتيس انيسيال في اي ايغال في ماكس. لاحظوا انه قديش الاكسبرسيون كثير هينه بينما الدريفي شوي بياخذوا وقت بياخذوا وقت بالبيت عليهم سي فاسيل ومشوا نفس الطريقه اللي مشينا فيها بالانيبيتور. لاحظوا انه الاكسبرسيون دو لا فيتاس الي اسي فاسيل في اي ايغال في ماكس 1 بلس كا بريم ا سور ا بلس كا بريم بي سور بي بلس كا بريم ا كا سور ا بار بي. اور نحن ما تنسوا نحن شو بدنا؟ بدنا نحاول نطلعها اون فونكسيون دو ا او دو بي لحتى نشوف كيف تتغير الفيتاس ماكسيمال ابارنت وكيف تتغير الكام دابارنت. دونك هلا رح نعملوا انا وياكم حنحاول هيدي الاكسبرسيون دو لا فيتاس نحاول نطلعها لتصير عندنا سو لا فورم في ماكس ابارنت سور كام ابارنت. دونك اون ملتيبليون لو نوميراتور اي دوميناتور دو ميم مومبر دو دروات. ليه؟ لانه بدنا اياها تصير دو لا فورم في اي ايغال في ماكس كو ملتيبلي ا سور كام بلس كونسنتراسيون دو ا. دونك رح نحاول لا هيدي الفورمول وبز علي ملتيبليي بار فوق وتحت بنفس الفورمول اتسيترا. هلا قبل ما نوصل للايكواسيون دو ميكاييلس مانتن، نحن ليه عم نوصل لميكاييلس دو مانتن؟ لانه مثل ما عم بقول لكم نحن راح نغير الكونسنتراسيون دو ا، نرسم الجراف و اون فا مانتينير بي فيكس داكور. دونك نحن هدفنا انه هيدي الايكواسيون اللي طلعت معنا في اي ايغال في ماكس 1 plus K prime de A sur A, A plus K prime de B sur B, plus K prime A par KB sur, que multiplie sur pardon, la concentration de A par la concentration de B. Hadafna chou, nahna bna nfout al laboratoire. Nje, c'est ce que je vais vous dire. On va essayer de tracer une courbe de saturation. On farib A, yani A rah tkoun al axe men tahet, ou B rah tkoun fixe. Donc, haydi l'équation li ma'na yeha, rah nhaouel niktaba bi tariqa, inno tkoun VI égale V max que multiplie A sur Km plus A. D'accord? Donc, on va varier la concentration du substrat A. Donc, on va faire une première série de mesures contenant une première concentration fixe de B, une deuxième série, etc. Ça va être compte dans le protocole expérimental. Là, on va faire le graphe. OK? Donc, les vitesses initiales. Donc, vous allez avoir, comme vous le savez, on va faire A ou B va être fixe.
Pour chaque valeur, vous allez déterminer une VI, ok, considérant nos B0 fixes. Donc, un taux à la graphe, vous pouvez bien compter B01, B02, B03, B04. On va faire varier A et B fixe. Donc, à l'axe des X, A va être fixe. Et après, nous, comme l'inhibiteur, on est en train de faire varier le profil de la nuit Verberg. Il y a un gagner dans l'intersection, il y a un gagner dans la bande, etc. Pour chaque concentration fixe en substrat B, on va obtenir une courbe de saturation en fonction de la concentration du substrat A. Elle est de la forme VI égale V max que multiplie la concentration de A sur Km plus concentration de A. Nous, c'est ce que nous avons. Nous avons وقت اللي عم نحط بي بقلب التوب وعندي A شو عم بيكون تأثير بي على A؟ هلا أنا عم بعرف دابري ليبوتيز اللي طلعت منها إنه بي رح يأثر على الـ A الفيكساسيون دو A سو الأنزيم بار أن فاكتور ألفا. شو هو هالفاكتور ألفا؟ كيف الإكواسيون اللي موديفيي أون بريزونس دو بي؟ هذا اللي رح نشوفه أنا وياكم هلا ورح نقلبهم. On va refaire les mêmes expériences en inversant les variables avec B. Donc, نرجع. B بتصير الفاريابل و A بتصير الفيكس. D'accord. Donc, رح نجي هيدي الإكواسيون اللي طلعت معنا هون اللي هي VI égale Vmax que multiplie A que multiplie B sur 1 plus K prime A sur A plus K prime B sur B plus K prime A par KB sur A par B. رح اجي اكتبها de la forme. Donc, vous allez multiplier par A et B, vous allez diviser par A. بيطلع معكم une forme هيدي اللي أهم شيء تحفظوها. C'est cette forme-là, parce que cette forme est la plus importante. Qu'est-ce qui se passe pour la vitesse maximale et le cas de A en fonction de la présence de B? Donc, A est la variable, parce que nous allons écrire l'équation de Michaelis maintenant de la forme VI égale Vmax apparente, que multiplie la concentration du substrat sur K, ok, là, on va s'appeler KA, parce que nous, elle va être modifiée par la présence de B par un facteur alpha, plus la concentration de substrat. Ok? Donc, si j'ai écrit l'équation que j'ai dérivée, ou hattaïta sous la forme, I zeta, parce que je réarrange les termes. Boudroub menhoun, chil menhoun, etc. Bejib oul, cette équation, elle peut être écrite de la façon suivante. VI égale Vmax, que multiplie la concentration du substrat اللي هي بهالحاله اللي راح تكون A لانه انا A اللي عم غيرها اللي راح شوفها كيف عم تتغير البروفيل تبعها اي سور K'A اوكي que multiplie 1 plus KB sur B plus لاحظوا elle est de la forme A0 que multiplie 1 plus K'B sur B donc VI égale Vmax que multiplie A sur K'A 1 plus KB sur B plus concentration du substrat 1 plus K prime de B sur B. هلا لاحظوا نفس الشيء كمان اذا بدي هون بس في هلا برجع بصلح لكم اياها لانه هون اون فا ديفيزي بار وحده بار B0 وحده بار A0 هلا برجع بظبط لكم اياها. VI égale Vmax que multiplie B0 sur K prime de B que multiplie 1 plus K de A sur A plus B0 1 plus K' de A sur la concentration de A. Donc, on a Vmax par S sur Km, ou Ka, on va appeler Kb, plus la concentration de B. Donc, on a Z à l'équation. C'est la même équation. Mais on a un peu de temps à faire l'équation. On a un peu de temps à faire Vmax en présence de B. لانه انا الA هي عم بتكون على الاكس والB عم بغيرها عم بتكون فاريابل هون عم بجي بتطلع بنفس الايكواسيون هي ذاتها لانه عم بجي ريارانج لي تيرم عم بالنهايه انا بدي افهم انه بهذا الميكانيزم شو عم بيصير وقت بزيد B وشو عم بيصير وقت بزيد A او الانفيرس داكور دونك اذا A عم تتغير وانا زدت B شو عم بيصير بفي ماكس شو عم بيصير بالكا ام او الكا A شو عم بيصير نفس الشيء بوقت قلبتهم الـ B صارت على الأكس والـ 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 A هي عم تكون الـ variable fix شو كيف عم بيكون تأثير A على B؟ C'est ce que j'essaie de voir. هلا لاحظوا أول شغلة أنا عم بتطلع على الإكواسيون de ces deux vitesses VI égale Vmax بدلت A ب B هون دونك
هون عم بتطلع ال هي الفاريابل، هون بي هي الفاريابل، دونك اون لي ميم لي ميم تيرم، بس هون اون ريمبلاسي ا بار بي. لاحظوا انه تاثير الا على البي والبي على الا الي اسي سيمتريك، لانه اون بو ريمبلاسي لي تيرم هون اون بو ريمبلاسي بار كابريم ا بار كابريم بي، كب بار كا ا، بي بار ا بار بي، كابريم بي بار كابريم ا، والبي بار ا. دونك تأثير الآ على البي وتأثير البي على الآ هو ذاته أصلاً هذا سي نورمال، لأنه أنتم إذا تشوفوا هذا الميكانيزم اللي حطيناه ديجا قلنا إنه لي دو فون إتر أفكتي بار لو ميم فاكتور ألفا، الأسوسياسيون دو بي سور آ و دو آ سور بي. دونك عندنا سيمتري دو ليكواسيون بور آ و بور بي، دونك إل فوا إل سافا أون ديكولي إنه نفس الأسبي لا غراف كو سو سوا بور آ و بور بي. طبعاً هلا بتفهموا أكثر بس تشوفوا لي غراف. طيب تعالوا نجي نطلع بعد اكثر هيك على الاكواسيون انا وياكم، ونفوت بالتفاصيل تبع كل اكواسيون لحتى نفهم طيب كيف عم بيكون تاثير بي على الا، وكيف شو اللي عم بيتغير دون سو كلام. دونك قلنا في اي ايغال في ماكس كو ملتيبلي ا 0 سور كا بريم ا كو ملتيبلي 1 بلس كا بي سور بي بلس كونسنتراسيون دو ا 1 بلس كا بريم بي سور بي. دونك هيدي بنسميها نحن الاكواسيون دو فيتيس de la courbe de saturation pour A variable et on a une concentration fixe de B. هلا حتى في كتب بيكتبوها B0 و E يعني حسب عنا الكونسنتراسيون دو B، يعني مثل انه وقتها لانه نحن بدنا نغير كونسنتراسيون دو B ici donc on va avoir plusieurs pour différentes concentrations de B. لاحظوا انه هيدي هي equivalent لا VI égal V max V max apparent que multiplie A sur K apparent plus A. طيب تعالوا نشوف انا وياكم لورسكو ا تنفر لانفيني. نحن بالايام العاديه كنا نقول انه لا فيتيس ماكسيمال هي وقت السبسترا يل تنفر لانفيني. تعالوا بهذه الاكواسيون نحط ا فير لانفيني. في اي ايغال في ماكس كو ملتيبلي اوكي ا فير لانفيني ك بريم ا 1 بلس ك بي سور بي بلس ا 0 واللي هي انفيني ك 1 بلس ك بريم بي سور بي. هيدي وهيدي بيقدروا يروحوا مع بعضهم فير لانفيني. اوكي لاحظوا انه انتو الترم اون فا افوار اون في ماكس ابارونت دون سو كالا بتصير هي في ماكس 1 بلس ك بريم بي سور بي. داكور دونك اون فا افوار الفي ماكس ابارونت ايغال في ماكس 1 بلس ك بريم دو بي. لاحظوا انتو انه لا فيتيس ماكسيمال ابارونت دو ا، لانه هي لورسكو ا تون فير لانفيني c'est la vitesse maximale lorsque A va tendre vers l'infini. Elle va être équivalente à une vitesse maximale apparente qui est modifiée par la présence de B. Donc, B va modifier la vitesse maximale apparente de A par ce terme, l'éhoué. V, vitesse maximale apparente, égale la vitesse maximale sur 1 plus K'B sur B. Donc, la vitesse maximale apparente de A, c'est ce qui nous intéresse, c'est ce qui nous انه لا فيتيس ماكسيمال ابارنت دو ا اللي موديفيي بار لا بريزونس دو بي. يعني انا بالتيوب حطيت ا طلعت الفيتيس ماكسيمال تبعت الا، وقت اللي بحط بي رح لاقي انه الفيتيس ماكسيمال ابارنت تبعت الا عم تتغير دو لا فاسون سويفونت. فيتيس ماكسيمال ابارنت ايغال فيتيس ماكسيمال سور 1 بلس ك بريم بي سور بي. داكور هيدي اللي بتهمني وهيدي اللي انتم لازم تحفظوها، انه la vitesse maximale apparente de A lorsque A tend vers l'infini en présence d'une concentration fixe de B. بتلاحظوا انه طبعا في تكون طلعوا من هيدي الفورمول هون. vitesse maximale apparente égale Vm sur 1 plus K'B sur B. داكور؟ طيب. هلا اذا بنرجع نحن وقت بيكون في عندي كونسنتراسيون، هلا نحن لاحظوا انه نحن la vitesse maximale réelle elle ne va pas être atteindre إلا وقت الـ A والـ B اثنيناتهم ils vont tendre vers l'infini. لأنه مثل ما بتشوفوا lorsque A tend vers l'infini on n'a pas la vitesse maximale réelle. On a une vitesse maximale apparente qui va être modifiée par la présence de B et par la présence de B liée avec cette équation-là. Donc, à concentration saturante en A et B, lorsque A et B اثنيناتهم ils vont tendre vers l'infini, من هذه الإكواسيون بقدر طلع انه انا ك دو ا ابارنت الفا تندر فير ك بريم دو ا. ليه؟ لانه هلا ما في داعي تحفظوا انتم كيف طلعناها، فيكم تحفظوا بس كيف الاف، نحن هذا اللي بهمنا. لانه نحن على الجراف كيس اون فا فير اون فا تراسي لو جراف اون فا ريغاردي ك
كيف بي عم بتأثر على الأ، شو عم بيصير بالفيتاس ماكسيمال، شو عم بيصير بالكا أ والكا بريما. سي سكو فا إسيي جوست ديكسترابولي. دونك الأهم شيء بتحفظه إنه لا بريزونس دو بي اللي هي فيكس فا أفكتي لا فيتاس ماكسيمال دو أ بار لو تان في ماكس أبارونت اللي هي في إم سور أن بلوس كا بريم بي سور بي، وين كا أ أبارونت بما إنه نحن كمان قلتوا قلنا لكم إنه إلفا إتر موديفيي par un terme alpha, nous fait relation ben le k a apparente égale k prime 1 1 plus kb sur b ou sur 1 plus k prime b sur b. Donc à concentration saturante en a et b, vous allez voir que le k a apparente elle va tendre vers k prime 1, اللي هي بتساوي نحن بنتذكر وقت قلت لكم انا انه الكونستانت دو ميكايلس هي وقت اللي نحن بيكون في عندنا فيتاس ماكسيمال ساتورانت فيتاس ماكسيمال ا كونسنتراسيون ساتورانت على فوا بور ا اي بور بي. دونك ك بريم ا هي دون سو كالا ايغال الفا ك ا اتس ايغال ك ام دو ا اللي هي اون فا لا كونسيديري لا كونستانت دو ميكايلس بور لو سوبسترا. هلا عم بحكي كثير يمكن تلاقون صعبين اول مره رح تحسون شوي صعبين، بس مجرد ما تشوفوا الجراف بس مضطر امشي بهيدي الديمارش لانه ما فيني فرجيكم الجراف وارجع اعمل لكم الديمونستراسيون. عم نجي هلا بنقول كل الافي دو لا بريزونس دو بي مثل ما عملنا بالانيبيتور، كل الافي دو لا بريزونس وبعدين بس شفتوا الجراف شفتوا قديش هي هينه كثير، كل الافي دو لا بريزونس دو بي سور لا فيتيس ماكسيمال دو ا. بنلاحظ من الايكواسيون انه la vitesse maximale apparente de A, elle est modifiée par la présence de B par cette formule, vitesse maximale apparente égale Vm sur 1 plus K' B sur B. Comment Ka, elle est modifiée? Ka, elle est modifiée par cette formule, K'A, 1 plus KB sur B, 1 plus K' B sur B. Lorsque vers l'infini, voilà, dans la courbe d'igri, vous allez voir que quand A vers l'infini, B vers l'infini, l'intersection avec les axes va correspond à K'A ou alpha K'A, on a atteint la vitesse maximale réelle. Maintenant, le graphe va être plus clair et vous allez vous conserver le graphe et quelques démonstrations que vous allez vous conserver رح نعتبرها نحن بما انه لي دو فيتيس ماكسيما باردون لي دو كونسنتراسيون سون على انفيني، نحن رح نعتبر انه هيدي الكا هي تعتبر الكا ام دو ا دي كونستانت دو ميكايلس بور لو سوبسترا ا. وبما انه عندنا سيمتري بما انه ليفي دو ا اي لو ميم كو ليفي دو بي سور ا اي لو ميم كو ليفي دو ا سور بي، دونك فينا نعتبر كمان انه c'est la même équation, c'est la même formule. Donc, nous avons l'âge que nous le mécanisme fin à nous avons la symétrie de l'équation. Donc, on a cette symétrie de l'équation entre la relation entre l'effet de A sur B ou le B sur A. C'est la première chose que nous avons fait essentiellement la mécanisme. Donc, nous avons maintenant B اللي عم نغيرها، دونك ليكواسيون دو لا فيتيس اللي هي في اي ايغال في ماكس ابارونت كو ملتيبلي لا كونسنتراسيون دو بي سور كا بي ابارونت بلس لا كونسنتراسيون دو بي. دونك هذه هي ليكواسيون دو لا كورب دو ساتوراسيون وقت البي هي فاريابل والا عم نعتبرها كونستانت، يعني مثل قصه الانيبيتور البي رح تكون على الاكس والا هي اللي عم بتغير بال. دونك نفس الشيء اون فا افوار اون سيمتري لا فيتيس ماكسيمال de B. Là, nous, on peut mettre la courbe. Tu vas voir la concentration de A et tu vas voir la concentration de A. Tu vas mettre A dans le tube, tu vas voir que le profil il va changer. Yani, la vitesse maximale apparente elle va changer. Elle va changer d'un facteur, qui est 1 plus K'A sur A. Donc, alors, je peux en découler que نحن بنوصل للفيتاس ماكسيمال ريال لورسك ا اي بي توند فير لانفيني، والفيتاس ماكسيمال بتكون بهالحاله هي الفيتاس ماكسيمال ابارونت لورسك ا لا فوا ا اي بي فون توند فير لانفيني. هلا يمكن تحسوا الديريفي للايكواسيون صعبين بس تقدروا تشتغلوا فونو فريمون اي سون فاسيل. ان سوفي دو ميموريزي الفي اي ايغال في ماكس اي دي que multiplie l'associé V max sur A plus K prime A sur A plus K prime B sur B plus K prime A KB sur A concentration de A par B. Ou tu as fait le courbe de saturation
لل A المي مثلها لل B هي هينه دكار هي V يقال V max تبلي A سور K prime A comme entre parenthèses 1 plus KB sur B plus A0 1 plus K prime B sur B d'accord attendez donc voilà je vais dire qu'on en est voilà on a séché en fait بما انه نحن كونسنتراسيون ساتورانت اون تان فير الفا كبي دونك الفا كبي هي بتكون الك ام دو بي اللي هي راح نعتبرها نحن سي لا كونستانت دو ميكاليلس بور لو سبستر بي هلا طبعا بس حط الجراف قدام كون سافا اتر بلو فاسيل لانه كل هالتيرم موجودين على الجراف سي بلو فاسيل طبعا الجراف هو اساس دونك هلا انا بدي اقلبها هذه الاكواسيون دو ميكاييلس مانتن جو في لا ترانسبون لانه نحن ما فينا نرسم الاكواسيون دو ميكاييلس مانتن بدي ارسم انا شو بدي ارسم البروفيل دو لا نوي فيربرغ دونك جو في ليكرير سو لا فورم دو لا نوي فيربرغ اللي هي 1 سور في ايغال اف سور 1 سور كونسنتراسيون دو ا واللي راح اكتبها بور 1 سور كونسنتراسيون دو ا بدي اكتبها اف سور 1 سور كونسنتراسيون دو بي لانه او فينال انا شو بدي ارسم بدي ارسم الجراف de la Nuit-Verberg, c'est ce que je vais tracer. Donc, BG Boule, à partir de cette équation, les VI égale V max que multiplie la concentration de A sur K prime A, 1 plus KB sur B, plus la concentration de A, 1 plus K prime B sur B. L'équation de la droite, elle va se référer à ce terme-là, 1 sur V égale K prime A sur V max que multiplie 1 plus KB sur B sur 1 sur la concentration de A plus 1 sur V max 1 plus K prime B sur B. OK? Elle est de la forme 1 sur V égale F sur 1 sur concentration de A. طيب هلا هلا فعليا راح تشوفوا انه الاكزرسيس اهون بكثير من الشرح و سي بوكو بلي فاسيل لانه بيجوا بيقولوا لكم اخذتوا انتم حطيتوا اخذتوا انزيم عندكم سبسترا A و سبسترا B. اخذتوا سبسترا A حطيتوا دي كونسنتراسيون فاريابل ان بريزونس دو بي فيكس. جيتوا انتو بدكم تطلعوا اول بروفيل دو A وبدكم تغيروا B هيدا نحن بنسميه جراف بريمير دونك رح تجوا انتو تحطوا الانزيم مع ديفيرنت كونسنتراسيون دو سبسترا رح وتحطوا دي كونسنتراسيون دو سبسترا دو سبسترا B اللي هي A رح تكون فاريابل والB فيكس حتجوا تبعكم 1 سور V ايغال F 1 سور كونسنتراسيون دو A اوكي من هذا الجراف انا شو بدي اطلع؟ رح تشوفوا انه من هذا الجراف انا فيني اطلع كادو ا وفيني اطلع الكادو بي، دونك لي بارامتر كادو ا وكادو بي فون اتر ديتيرميني ا بارتير دو سكون ابل الجراف بريمير بور لو سبسترا ا اللي هو 1 سور في ايغال اف 1 سور كونسنتراسيون دو ا ا فاريابل اي بي فيكس، دونك فينا نطلع منها الكا ا، دو جراف بريمير بور لو سبسترا بي اللي هو 1 سور في ايغال اف 1 سور كونسنتراسيون دو بي اللي هي بي فاريابل وافيكس. شوفوا الاكزرسيسات تبعولو اهون بكثير من شرحه لهذا الشابتر. دونك فوالا هي هالاسبي للكورب. هل بدي وقت كثير انا وياكم اون فا اسيي دو ديكورتيكي لا كورب وهي الاساس سي فريمون هي اساس الشرح. دونك اون ا تراسي مثل ما قلنا ا هي الفاريابل دونك الاكوانيه دونك vous avez changé la concentration de A. Donc A, c'est la variable, l'écho, à l'axe. Ou B, il est fixe. Donc là, on est en train de rajouter des concentrations. Là, il y a des B01, B02, B03 ou B0. Regardez l'effet. Là, il y a un G. أول دروات من فوق دونك أنتو هون vous avez la vitesse initiale هي 1 sur VI وهون 1 sur concentration de A مش هي أول دروات اللي هون هيدي la première دروات الانترسكسيون avec l'axe des Y représente une Vmax Vmax واحدة Vmax لا A en présence de B يعني اللي هي فعليا هي Vmax apparent de A en présence de B. بس هل هي Vmax ريال؟ هل هي Vmax الأعلى واحدة بيناتهم؟ طبعا نحن Vmax هي راح مثل ما نكون ملاحظين 1 سور Vmax عم تصغر دونك Vmax عم تكبر. كل ما عم نزيد B لاحظوا أنتو lorsque B0 elle est croissante كل ما عم نزيد B شو عم بيصير؟ دونك
الانترسكسيون، نرجع للبروفيل دو لا نوي فيربرغ العادي الاساس، عندكم دروات الانترسكسيون دو لا دروات افيك لاكس دي زيكس ريبريزونت اون فالور في ماكس، هيدي فالور حتكون ابارنت منا الحقيقي منا الترو بنسميها ماكس، سي با لا في ماكس ريال، سي اون في ماكس ابارنت كي ديبون دو كوا، كي ديبون دو لا بريزونس دو بي. وبتتذكروا من الايكواسيون شو قلنا؟ قلنا انه هالفي ماكس ال سرا موديفيي بار في ماكس ابارنت ايغال في ماكس سور 1 بلس ك بريم بي سور بي، هيها هون. دونك كل لي بوين ici على الاكس دي زي غريغ ريبريزونت اون في ماكس، اي مزبوط ريبريزونت اون في ماكس بور ا، لانه a tend vers l'infini هون بهيدي البوان، لانه 1 sur a، اوكي vous avez 1 sur a، هيدا الاكس الانترسكسيون 1 sur 0 هي انفيني رح نعتبرها، دونك هون a انفيني اكيد، بس ب 0 مانا انفيني، دكور ب 0 هي لا بروميير كونسنتراسيون انتم حطيتوها، دونك vous avez 1 sur a l'intersection avec l'axe des y représente une v max، هيدي ال v max elle est modifiée، elle est c'est une v max apparente qui va dépendre de la présence de B. Par quoi, comment, comment, quelle est la relation qui lie cette Vmax à B? Vmax apparente égale Vmax sur 1 plus K' B sur B. Zeta, elle compte K' B, elle est multipliée par le facteur alpha, finalement, Zeta comme alpha KB. D'accord? Donc, l'intersection ici représente une Vmax apparente. Ou là, quelle maman zid B? B01, B02, لا توصلوا انتم ل B0. طبعا نحن اون بو با ديترميني وين الانفيني الا اذا هلا بتشوفوا بعدين اعتبرنا انه الفي ماكس هي الفي ماكس ريال هون بور ان كونسنتراسيون دو بي دوني، برجع بشكلكم اياها بعدين هيدي. مهم دونك vous êtes en train de rajouter de B، لاحظوا انتم الافي سور في ماكس، في ماكس في ماكس في ماكس في ماكس، امتى بتوصلوا للفي ماكس اللي هي عن جد حقيقيه وهيدا اللي قلناه انا وياكم لفي ماكس ريال اللي هي لا فري في ماكس دو فوتر دو فوتر رياكسيون lorsque b va tendre vers l'infini، c'est ce que là c'est là que vous allez avoir la vraie في ماكس، هيدي الفري في ماكس elle va correspondre à quoi pour a، دونك اذا انتم اخذتوا هيدي الدروات هون، بس هيدي الدروات هون اللي امبوسيبل اتراسي، مشان هيك حاطين لكم اياها ان تيري، لانه انتم ما كيف فيكم تعرفوا انه عن جد فوزافي اتان انفيني افيك بي، ما فيكم الا ما تكونوا طلعتوا الفي ماكس بطريقه ثانيه، هلا بناخذها بتطلعوها من الجراف سكوندير. دونك اذا بتشوفوا انتم بتلاقوا انه البروجيكسيون donc هيدا الجراف دو لا نوي فيربرغ، vous allez vous voyez que vous avez différentes v max، OK، وبترجعوا بتشوفوا انه chaque v max va correspondre à une k apparente، لاحظوا هون à une k apparente، donc عندكم اول دروات قطعت الاكس دي زي غريغ او بوان في max، وبدها تقطع الاكس دي زيكس ا ان بوان اللي هو راح يبقى كوريسبوندر طبعا على الكا ا دون سو كالا، لانه او بدنا نسميها نحن الكا ا ابارنت، والكي فا اتر موديفي بتتذكروا ان الكا ا ابارنت ايغال طلعناها من الفورمول هي كا بريم ا ان بلس كا بي سور بي اتسيترا، داكور دونك فوز الي افوار الانترسكسيون دو سيت دروات افيك لاكس دي زيكس فوز افي في ماكس، هون vous allez avoir des cas primes apparentes. Des cas apparentes. OK? Qui vont être يا K A يا K prime A. Donc, إذا بتتذكر وقت أخذنا عملنا كالكول قلنا lorsque A tend vers l'infini ou B tend vers l'infini, جينا برهنا K A va tendre vers K prime A. Donc, هيدي البوان هون, comme vous voyez, c'est ce que vous devez mémoriser. انه طبعا هيدا الدروات بتعني لانه انتو vous allez passer par l'axe ici donc بتعني انه انتو A vers l'infini B tend vers l'infini lorsque A tend vers l'infini et B tend vers l'infini vous avez la Vmax اللي هي réelle pour une Vmax réelle vous allez avoir la Km اللي هي réelle dans ce cas-là مثل ما شفنا الكالكول انا وياكم وشفنا على حسب الفورمول elle va correspondre à quoi elle va correspondre à
moins 1 sur alpha k, yani elle va correspondre à alpha k, yani elle va correspondre à k prime 1, elle va correspondre à la constante, la vraie constante Michaelis, l'intersection avec l'axe correspond à V max. Donc, là, on a des nœuds dans le graphe. Donc, أول شيء في عندي عدة في ماكس أبارنت اللي هن طبعا بدون يختلفوا حسب البريزنس دو بي باش سو فاكتور لا في عندي عدة كا أبارنت اللي هن يلفون اتر موديفي كمان بار لو فاكتور اللي شفناه أنا وياكم حسب الفيتاس اي لا فالور دو لانترسيكسيون سور لاكس دي اكس فا ريبريزونتي بور اون فالور دو بي على انفيني ال فا ريبريزونتي موان 1 سور الفا كا. هلا لاحظوا انه انا في عندي شو عندي ان بوين دو كونكورونس دو سي دروات واللي هي بتخليني اعرف كمان هذا البروفيل اكزاكتومون اي اللي هي بور نيمبورت كيل كونسنتراسيون دو بي لانه اصلا هو دي كو سو سوا هذه الدروات اللي هي ا بي 0 ايغال 1 كو سو سوا سيت دروات بور بي 0 ايغال 2 كو سو سوا سيت دروات بور بي 0 ايغال 3 كلهم هودي الدروات يلفون بيعملوا ان انترسكسيون اوكي ان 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 بوان هيدا البوان لا بروجيكسيون ال فا كوريسبوندر ا كا ا موان 1 سور كا ا. وهلا منبرهن انا وياكم انه الفالور سور لاكس دي زي غريغ ال فا ديبوندر دو فاكتور الفا اللي هي راح تكون 1 سور ماكس 1 موان الفا داكور. دونك الفالور تبعته اذا بتعملوا بروجيكسيون لهالبوان بيكون هو 1 سور في ماكس 1 موان الفا. طيب دونك انا اسينسيالمون شو فيني طلع من هالجراف بريمير؟ من هالجراف بريمير انا الفالور الوحيده اللي فيني طلعها هي الكا ايسي. هلا طبعا فيني طلع 1 سور في ماكس 1 موان الفا بس الفي ماكس ما فيني طلعها لانه سيت اون كونسنتراسيون دو بي فير لانفيني وانا بي فير لانفيني ما بقدر طلعها. دونك من كل هذا الاكس شو راح تجوا تعملوا انتم بالاكزرسيس؟ فوزالي تراسي فوتر كور بتجوا بتحطوا ديفيرونت كونسنتراسيون دو ا اذا كان طبعا راندوم اذا كان الياتوار الميكانيزم الياتوار سيكونسيال راح يكون في عندكم كونكورونس دي دروات اون ان بوان على بوان اسينسيالمون il va la projection de ce point et ça va être moins 1 sur k. OK donc ومثل ما قلت لكم لكل كونسنتراسيون دو بي هذه راح نعوزها انا وياكم لحتى نطلع منها البي ماكس بور شاك كونسنتراسيون دو بي ايسي لكل كونسنتراسيون دو بي عندكم اون في ماكس ابارونت اللي هي الفا هي كل بوان هون على الدروات هي سيت اون في ماكس ابارونت اي كي كوريسبون ا 1 سور في ماكس ابارونت ايغال 1 سور في ماكس 1 بلس كا بريم بي سور بي وهي مهمه لانه هلا بتشوفوا لحتى نطلع الانترسكسيون لحتى نطلع ال V max إذا بدكم. دونك رح أقرأ لأنه يمكن يكون نسيت شيء. Le graphe montre une concurrence des droites en un point dont la projection sur l'axe des X représente moins 1 sur KA. Pour chaque concentration de B, une vitesse maximale apparente est obtenue par l'intersection de la droite avec l'axe des Y et qui correspond à 1 sur V max apparente égale 1 sur V max 1 plus K prime de B. هلا اذا بدكم طبعا انتم فيكم من الفورمول تطلعوا كل وحده شو هي. دونك خلينا نشوف انتم هو دي كثير مهمين لانه كمان بفهموكم اياها اكثر. لورسكو بي تان فير لانفيني هذا اللي عم بقول لكم اياه. بس طبعا نحن بي تان فير لانفيني ما فينا نعرف يعني ما فينا نجي نقول بالتيوب نحن عندنا بي فير لانفيني عم نحط كونسنتراسيون ما فينا نعرف انه هي بي فير لانفيني الا لنكون طلعنا الفي ماكس ماكسيمال ونقول عن جد هيدي هي ستون بور سيت كونسنتراسيون اون اون فري في ماكس. او الطريقه الثانيه هلا لورسكو بي تان فير لانفيني وقت البي تان فير لانفيني لانترسكسيون افيك لاكس دي زيكس مثل ما كتبت لكم هون باردون ريبريزونت لا فالور موان 1 سور الفا كا ا. دونك بهالحاله ك ام دو ا الفا توندر فير ك بريم دو ا يعني نحن بنعتبر الكونستانت دو ميكايلس بهالحاله هي ك بريم دو ا. طبعا هذا الشيء طبيعي. شو هي الك بريم دو ا؟ الك بريم دو ا هي لورسكو ا فا سو فيكسي سور لو كومبلكس ديجا فورمي
هلا شيء طبيعي وقت البي تنفر لانفيني بي ديجا بريزون بقلب الميليو الكومبلكس او بي الي ديجا فورمي دونك الكونستان دو ديسوسياسيون الي طبعا الي كونترولي دون سو كالا بار كابريم ا اللي هي الانفلونس دو بي سور ا دونك اني نكون الانترسيكسيون افيك لاكس دي زيكس ريبريزونت لا فالور دو موان 1 سور كالو الفا كا ا دونك ام دو ا فاتوندر فير كابريم دو ا L'équilibre devient dominant, E tend à vers 0, mais dans la forme libre de E, là, nous avons B infini. Donc E, la plupart du cas, quand même, plus ou moins associé à B. Donc B, c'est bien, le KM de A est dominé par la présence de B, et dans ce cas-là, elle va plutôt tendre vers K' de A. L'intersection avec l'axe des Y, elle va représenter V max. OK? هلا من الجهة تاعنا نشوف هالبوان انا وياكم اللي هو كي ريبريزونت لو بوان دو كونكورونس دي دروات كل الدروات يعني اي كونس بور نيمبورت كيل كونسنتراسيون دو بي فوز افي هيدا البوان هون اللي هو كثير مهم دونك انا سي سو بوان لا اي تري امبورتون كاس كيل فا فو بيرميتر دو ديرميني كثير هين برسم الدروات كلها بشوف وين بيلتقوا بعمل بروجيكسيون على الاكس دي دي اكس هلا البروجيكسيون على الاكس دي اكس فا كوريسبوندر ا كوا الفا كوريسبوندر ا ك دو ا Donc, le point de concurrence des droites, la projection va correspondre à moins 1 sur KA sur l'axe des X. L'axe, on a dit qu'on a considéré que B égale 0. Pour n'importe quelle concentration de B, la projection à l'axe des X va correspondre à KA, ce qui est normal. On n'a pas beaucoup de B dans B. Ou, si vous êtes là, on a dit qu'on a dit qu'on a dit l'association de A à l'enzyme est indépendante de la présence de B. بأي حالة l'association de A est indépendante de B. بحالة الكا A هي عم تتحكم بالرياكسيون. وقت ال أنا E plus A بتعطيني E A ومش عم بعتبر كأنه B موجودة. Donc dans ce cas-là, طبعا شي طبيعي إنه أنا هون بهذا ال point إيه على البروجيكسيون ici عم بعتبر وكأنه B مش موجود لأنه شو ما كانت الكونسنتراسيون de B A elle va lier l'enzyme. Donc C'est assez satisfaisant pour moi. Les anons à bâtir man d'écrire EB, plutôt je favorise la formation du complexe EA. Donc voilà, ce qui est à nouveau satisfaisant, puisque cette fois-ci, EB va tendre vers 0 et la réaction majeure pour la fixation de A devient E plus A, KA, EA. La projection, elle va correspondre à 1 sur V max, les en moins alpha. Ça donne une bébaine ou la loi les ou la sabine. بس تجوا تحلوا الاكزرسيسات تبعهم يسون اسي فاسيل لانه تو سكو زافي افير بتحطوا ديفيرونت كونسنتراسيون دو ا بت افيك بتغيروا بي بيطلع منكم البروفيل اللي هو بوان دو كونكورونس هل بوان دو كونكورونس بروجيكسيون بتطلعوا منه كا خلصنا هيدا اول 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 بارامتر طلعناه اوكي هلا طبعا في اشياء زياده لانه في شو هو الفاكتور الفا وشو علاقه الا مع بي مع بعضهم اتسترا هلا رح نحكي عنه انا وياكم دونك هلا On va démontrer en avion que pour une concentration de A égale moins KA, on va démontrer que 1 sur V égale 1 sur V max 1 moins alpha. Donc on va réarranger l'équation de nouveau. VI égale V max 1 plus K'A sur A plus K'B sur B plus K'A KB sur A par B ou fait compte à tabrouiller KA K'B. Et V max sur V égale 1 plus K'A sur A plus K'B sur B plus KA K'B sur A par B. Donc vous allez réarranger une deuxième fois. V max sur V égale 1 plus K'A sur A plus K'B sur B entre parenthèses 1 plus KA sur A. OK? طيب. هي أنا سلمنا هون للإكواسيون أنا بدي إياها. قلنا نحن إذا نيمبورت كانت الكونسنتراسيون دو B سي A égale moins KA. KA وأنتم vous avez remplacé A par moins KA. KA sur KA moins 1, 1 moins 1, 0, que vous allez multiplier K'B sur B, ça 0. Donc, V max sur V égale 1 plus K'A sur A. OK? Donc, l'interception sur l'axe des X, donc 1, le terme 1 plus KA sur A égale 0. Donc, l'interception sur l'axe des X, ça va A égale moins KA, c'est ce qu'on va dire. L'interception à l'axe des Y égale V max sur V égale 1 moins 1 plus K'A, A est moins KA, donc 1 plus K'A, A est moins KA, l'A est moins KA, KA moins KA 0, c'est ça 0, 1 plus K'A sur moins KA, K'A moins KA, il est 1 moins, nous avons K'A ou KA, K'A est alpha KA, donc ça va être
V égale V max sur V égale 1 moins alpha. Donc V égale 1 sur V égale 1 sur V max 1 moins alpha. C'est ce qu'on a démontré. Et non, c'est le point qui est هو عبارة عن 1 sur V égal 1 sur V max 1 moins alpha. هلأ ليه مهم؟ ليه هيدا الترم مهم؟ لأنه نحن حسب ألفا شو هي؟ يا الفالور للفيتاس رح يكونوا نيجاتيف، الان سورفي رح يكونوا نيجاتيف، يا الفالور للفيتاس رح يكونوا بوزيتيف، اتسيتيرا، دونك هون فينا نعرف فريمون الإفي دو A سور B، الإفي دو B سور A. دونك دابري سيت ريلاسيون، أون فا أفوار عدة كاد دو فيغور. يعني نحن شو بهمنا إنه بالنهاية شو بهمنا الترم ألفا؟ أون أ تروا فيغور. إذا ألفا أصغر ما تنسوا انه الكابريم ا هي الفا كا ا دونك كا ا اكبر من كابريم ا ودابري هيدي الفورمول هون فينا نعتبر انه الفالور 1 سور في هي بوزيتيف شو يعني هون دون سو كالا لا فيكساسيون دو سوبسترا ا اوغمونت لافينيتي دو لانزيم بور لو سوبسترا بي لو بوين دو كونكورانس باردون هي بالعكس لا فيكساسيون دو سوبسترا بي اوغمونت لافينيتي دو لانزيم بور لو سوبسترا ا لا بزبطون لو بوين دو كونكورانس دي دروات سو سيتو او دوسو دو لاكس دي ابسيس كادران دونك بي ات ان اكتيفاتور إذا ألفا إيجال 1 كا إيجال كابريم 1 وهي الحالة اللي رح نشوفها بعدين هلأ دغري 1 سور V إيجال 0 ما بيأثروا على بعضهم ما إلهم علاقة لا فيكساسيون دو سوبسترا A ne modifie pas l'affinité de l'enzyme pour le substrat B le point de concurrence des droites se situe sur l'axe des abscisses إذا ألفا أكبر من 1 كا أصغر من كابريم 1 سور V هي نيجاتيف لا فيكساسيون دو سوبسترا A diminue l'affinité de le substrat A Le point de concurrence des droites se situe au-dessous de l'axe des abscisses, donc B est un inhibiteur. Donc la valeur de alpha, هي اللي بتقدر تحدد لنا شو الإفيه de A sur B, شو الإفيه de B sur A. نفس الشيء هلا إذا قلبناهم، إذا قلبنا الجراف بريمير، يعني هلا في ce cas-là, qu'est-ce qu'on va faire? On va prendre différentes concentrations de B. Et on a les vitesses initiales. Qu'est-ce qu'on va changer? On va, en fait, B variable, on a A fixe. Donc, on va dessiner différents profils de la Nieuwerberg dans ce cas-là. Donc, à l'axe des X, vous allez mettre l'1 sur concentration de B. À l'axe des Y, vous allez mettre l'1 sur V. Vous allez voir l'effet de A sur B, sur B. OK donc sur les vitesses maximales de B et sur les K de B بنفس الطريقه بما انه عندنا سيمتري مثل ما شفتوا وقت عملنا ديريفي دو ليكواسيون on a une symétrie de liaison pardon on a une symétrie de l'équation pour la courbe de saturation de A et de B لاحظوا انه البروفيل هو زيرو on a exactement le même profil نفس الشيء بيطبق على الA بيطبق على الB on a le même point de concurrence اللي منه فينا نطلع KB Pour une concentration de A vers l'infini, il y a l'alpha KB, donc l'alpha KB, donc l'alpha KB, pour chaque droite, on a une vitesse maximale apparente, comme on a dit l'A, on a dit la même chose à l'B, dans ce cas-là, elle va dépendre de A, donc elle est 1 sur V max égale 1 sur V max que multiplie 1 plus alpha KA sur A. D'accord? C'est exactement la même chose, donc il n'y a pas de Lors d'un mécanisme séquentiel au hasard, on a le même profil de graphe primaire pour A et pour B. Les gens qui font chaque long, chaque long A, toutes les droites vont passer par un même point qui, dans ce cas-là, la projection sur l'axe des X va correspondre à moins 1 sur KB. Enfin, maintenant, fini, on a le KB. Très bien. Pour chaque valeur, pour chaque intersection de la droite, Avec l'axe des Y, on a une valeur maximale apparente qui dépend de la concentration de A dans le tube ou qui est reliée par la formule 1 sur V égale 1 sur V max 1 plus alpha K A sur A. Très bien. Donc, ça rend quel point on a V max apparente ou elle est reliée par cette formule-là. D'accord Donc, بقدر طلع الكاب. Très bien. La hadith la chose, je شفنا انه اون بو تراسي لو جراف بريمير دو ا ونطلع منه الكا اللي هي دونك الانترسيكسيون دو باردون لو بوان دو كونكورانس دي دروات اللي هن عملنا بروجيكسيون على الاكس دي اكس طلعناها موان 1 سور كا ونفس الشيء لل موان 1 سور كا بي لانه عندي سيمتري دو بي اثنيناتهم عندهم لو ميم بروفيل
طب بتقولي لي طيب دكتور انا هلا منين بدي اطلع الفي ماكس ومنين بدي اطلع الكابريم اه والكابريم بي اللي هن ريبريزونت كوا دون سو كالا اي ريبريزونت لي كونستانت دو ميكايلس ليه؟ لانه لاحظوا عاده وقت الا تنفر لانفيني البي تنفر لانفيني اون الفي ماكس بما انه انا عندي الفي ماكس قلنا انه نحن ندفيني لا كونستانت دو ميكايلس هي الكا ام لورسكو اون لا فيتيس ماكسيمال لا ريال لا فيتيس ماكسيمال ريال دونك هيدي الفا ريبريزونتي لا فري كا ام du de A et de B بهالحالة اللي هي موان A sur alpha كا B. طيب بعد ما طلعتهم أنا طلعت من الجراف بريمير ومن الجراف سكوندير باردون بريمير de A et de B طلعت أنا شو الكا كا B والكا A. دونك هي نفس بنفس الطريقة أنا تروا كا دو فيجور بور alpha A والفا إيغال A والفا والفا A. داكور دونك فوالا لانه الالفا هي ذاتها ما راح تتغير اون لي دو سون افكتي بار لو ميم فاكتور اللي هو الفا دونك بنفس الطريقه هن بياثروا على بعضهم داكور لي دو فون افكتي دو لا ميم فاسون. هلا بتقولي طب دكتور انا منين بطلع الفي ماكس ومنين بطلع الفي ماكس اللي هي ريال لانه انا الفي ماكس اللي عندي اياهم على الجراف هن سو سون دي في ماكس ابارونت جو ني با انكور اتان لا في ماكس ريال. لي بارامتر في ماكس والكام دو A et كام دو B sont déterminés à partir du graphe secondaire اللي بتشوفه شو هو pour le substrat 1 sur لاحظوا Vmax de B égale F sur 1 sur concentration de A. ليه؟ بتتذكروا انتم شو قلنا؟ ما قلنا انه ال Vmax هي relié par l'équation اللي هي 1 sur Vmax Vmax apparent طلعوا بدومين de B 1 sur Vmax de B égale 1 sur V max que multiplie 1 plus K prime 1 de A. Donc là, j'ai une relation qui est bien min ou min. La relation qui est bien V max de B ma min la concentration de A. Donc, en avant de E sur le graphe secondaire, je vais tracer le graphe secondaire de A, les 1 sur V max de B ma min ma la concentration de A. Et la formule qui est V max apparente égale V max Vmax apparent de B égale 1 plus, et 1 sur Vmax apparent de B égale 1 sur Vmax 1 plus K'1 de A. D'accord? On a séché le graphe secondaire pour le substrat B, il y a 1 sur Vmax de A égale F1 sur concentration de B. Donc, on a la hâte RGR sur le graphe secondaire, je vais dire 1 mol. J'ai fait le point d'intersection à l'axe des Y, quel est le point qui représente un Vmax? كل واحد منهم ريبريزونت 1 سور في ماكس هيدي الفالور هي اللي راح اخذها من البي وبرسمها ان فونكسيون دو مين برسمها ان فونكسيون دو ا سي سكو ان فيت اون في دونك لو جراف سكوندير دو ا انتو على الاكس دي زيكس وزالي متر 1 سور كونسنتراسيون دو ا شو راح تجوا تعملوا انتو بتكونوا رسمتوا الجراف في البريمير من الجراف بريمير كل كونسنتراسيون دو بي اي راح تطلعوا اون فيتيس ماكسيمال دونك شاك باردون كل كونسنتراسيون دو ا راح تطلعوا الفيتيس ماكسيمال تبعت البي لانه هي وزالي اوتيليزي لا فورمول في ماكس ابارون دو بي ايغال في ام سور 1 بلس كا بريم ا دو ا دونك انتو كيسكو فو فات عم ترسموا الجراف ان فونكسيون دو لا كونسنتراسيون دو ا مزبوط دونك انتو على الاكس دي زيكس عم بتحطوا 1 سور لا كونسنتراسيون دو ا بس على الاكس دي زيك راك شو عم بتحطوا عم تحطوا الفيتيس ماكسيمال دو بي داكور اللي طلعتوها من الجراف دو بي بور اون كونسنتراسيون دو ا دوني دونك لاحظوا انا من هون شو فيني طلع الانترسكسيون على الاكس دي زيكس دي زيغريغ اذا بتجوا بتشوفوا دونك لورسكو ا تان فير لانفيني في ماكس ابارون دو بي تان فير في ام دونك هيدي سي لا فري في ماكس دون سو كالا اي هيدي الانترسكسيون هون افيك لاكس ريبريزونت le moins 1 sur alpha k prime a ça veut dire moins 1 sur k prime a ou moins 1 sur alpha k a اللي هي كمان نحن فينا نعتبرها لانه عند الفيتاس ماكسيمال سي لا كونستانت دو ميكايلس اوكي هي موان 1 سور ك ام ا. هلا هودي منين جبتهم؟ يعني انا لحتى اجي ارسم هذا الجراف شاك بوان كوريسبون على فالور دو لوردوني على الاوريجين 1 سور في ماكس اللي هي بارسيال اللي هي مسميها نحن ابارنت اذا بدكم دون دروات دو جرافيك بريمير بور بي lorsqu'on varie donc pour une concentration fixe de A. يعني نحن بنكون نحن مثل ما شايفين هون دونك عندكم انتم فيتاس ماكسيمال de B pour une concentration de A donnée. OK. لأنه la vitesse maximale de B dépend de la concentration de A.
Donc, un compte vitesse maximale de B apparente égale Vm sur 1 plus K' de A sur A. D'accord? Et on va rajouter l'inverse là-bas. Donc, 1 sur Vm apparente, K'A sur V, 1 sur A. Donc, voilà. Maintenant, انا بجي لكن بجي برسم. هي اصعب شيء انه انا اعرف كيف بدي ارسم لي جراف، نظبط الارقام مزبوط لحتى ما غلبت اي فيتاس ماكسيمال بدي اخذ لحتى ارسم الاون فونكسيون. طبعا هذا بالتالي رح نعمله انا وياكم. بعتبر انه الانترسكسيون افيك لاكس دي زي جراج ريبريزونت لا في ماكس ريال. الانترسكسيون افيك لاكس دي زي جراج ريبريزونت اللي هي موا 1 سور كا بريم ا اللي هي موا 1 سور كا ام ا. نفس الشيء بالنسبه كون جو في فاريي V max apparent de A égale Vm 1 plus K' B sur B. OK. Donc voilà. Bit la maille, V max. V max, c'est Z. C'est la vraie V max. Ma froude. J'ai mis le graphe secondaire de A ou le graphe secondaire de B. C'est au nafs le V max. Les deux valeurs tendent vers l'infini. A et B, dans ce cas-là, sont à l'infini. L'intersection du graphe secondaire de B avec l'axe des X représente moins 1 sur alpha kb égale moins 1 sur kmb. Donc, saraha, ma fichi sab, ana, rah ykoun ankon tableau, rah hattet lkon hiye hon. Donc, voilà, rah ykoun ankon tableau, atikon des concentrations de variables de A avec des B fixes, des valeurs de vitesse initiale. Vous allez tracer le graphe primaire. OK. جراف بريمير بتشوفوا اذا عندنا طبعا هلا بتشوفوا كل ميكانيزم في عنده اسبي مختلف وفي بارامتر سينيتيك بدها تطلعهم مختلفين بتحفظون. للميكانيزم او ازار بيكون في عندكم كونكورونس دي دروات طبعا والبروجيكسيون دو سو بوان دو كونكورونس على الاكس دي اكس ريبريزونت موان 1 سور كا ما فيني طلع من الجراف بريمير الا الفالور دو كا ا لانه الباقيين هن بور دي فالور دو لانفيني وما بقدر احدد وين الانفيني. هلا بقدر اعرف اذا هن انفيني او لا طبعا سي جو كومبار سي فالور افيك لي فالور ريتروفي بالجراف سكوندير. اذا لقيتهم هن ذاتهم معناتها انا بقدر اقول بهالحاله انه عندي فالور كي تان فير الانفيني. اوكي دونك انا هودي بتحفظون هودي لي بوين اللي هن مهمين بكل جراف. شو في عندي بالبوان اصلا نحن مشان هيك بنرسم الجراف دو لاني فيربرغ لانه من الجراف دو لاني فيربرغ بهمنا شو في بوان انترسكسيون على الاكس دي جراك هي ريبريزونت اون في ماكس بارسيال او اذا بدكم في ماكس ابارونت كي ديبون دو لا كونسنتراسيون دو لوتر سوبستران اللي موجود بالميليو بالتوب اذا بدكم. البوان دو كونكورونس ريبريزونت موان 1 سور كا ا طبعا الفالور دو ايغريك هي عملنا ديمونستراسيون انه هي فا كوريسبوندر على 1 سور في ماكس ا موان الفا. حسب الالفا بيكون عندي إذا ألفا أصغر من واحد بيكون عندي دونك فوالا بيكون عندي أكتيفاتور. إذا أكبر من واحد بيكون عندي إنيبيتور. إذا بيكون واحد بيكون في عندي با ديفي مثل ما راح نشوف هلا لفوا بروشين لأنه صارت 10 ل 10. دونك فوالا بنرسم الجراف بريمير لا الجراف بريمير للبي بيطلع عندي الأسبي هو ذاته اثنيناتهم نفس الشيء اكزاكتومون لا ميم شوز بالبروفيل. من الجراف بريمير دو ا بتطلع كا ا من الجراف بريمير دو بي بتطلع الكا بي. برجع بجي باخذ الفيتاس ماكسيمال اللي هن موجودين على الاكس دي زي غريك دو بي وبحطهم ان فونكسيون دو ا دو لا كونسنتراسيون دو ا. بعمل الجراف سكوندير دو ا منه فيني طلع الفيتاس ماكسيمال وفيني طلع لي بوين دانترسيكسيون افيك الاكس دي زيكس هي ريبريزونت الكا بريم ا او الكا ام. طبعا فيني طلع الالفا كمان بهالحاله اذا بدكم فو بوفي كالكولي الالفا. نفس الشيء بعمل للبي. ريغاردي سي تري تري فاسيل يعني صراحه اكزرسيسات وهيدا اهون بكثير من شرحه. بيكفي شويه صغيره انا احفظ طبعا الايكواسيون اللي هي اساسيه. فيكم تحفظوها دو سيت فورمولا يمكن اهون وحده اللي هي في اي ايجال في ماكس سور 1 بلس كابريم ا دو ا بلس كابريم دو بي سور بي بلس كابريم ا كابي سور ا بار بي. داكور فيكم منها تطلعوا انتم لا نيفربرغ او تحفظوها مثل ما بدكم. فو بوفي فير لي دو. بس اهم شيء طبعا لازم تحفظوا الافي دو لا دو لا بريزونس دو بي سور لا فيتيس ماكسيمال دو ا والافي دو لا بريزونس دو بي سور الكا ا دو ا. هيدي لازم تحفظوها تحفظوا الشانجمون دو لا دي دو. طيب هلا مرت الجاي بنرجع بنكمل لانه سافا سي اسي دانس كانت كمعلومات. لفوا بروشين بنرجع بنعيد شوي صغيره وبنرجع بنسحب بلورسكو. هلا كا ايغال كابريم او اللي قلنا نحن هلا انه انه موديفي با لافينيتي لان دو لوتر وفينا نحكي عن شيء انديبوندون. خلونا نشوف دونك بهالحاله
كيف وين بتكون البوان دو كونكورونس دي؟ طبعا هي بتكون على العكس دي زابسيس، دونك رح نحكي عنه مرة الجاي. Je vais m'arrêter pour aujourd'hui. أكيد كان assez dense le شرح، بس au final vous allez voir، يمكن هذا الشابيتر مثل الانيبيتور اكزرسيسات اهون بكثير من الاكسبليكاسيون تبع الديمونستراسيون للايكواسيون تبعولو. يعني سي جوست يا ان تو بتي هادي شوي صعبه، بس ابري لي جراف والاكسترابولاسيون دي فالور الموجودين على الجراف سون اسي فاسيل، منهم هينين ابدا. دونك انا جو في ماريتي بور اجوردي، بعتقد انا سيتي اسي ديفيسيل بور فو. إذا في شيء بس يعني يا ريت تعطوني فيدباك، اسكو سيتي فاسيل، اسكو سيتي ديفيسيل؟